محمد وبارك وسلم. تينيو ليزا تادنا توكا شين تروسين باونو كيميا اكو سوين لاميا رمضان ياوبو يا نينغي بي لو بارو ري تيرو تي تشين ياوبي سولو شين جنرو ميا دو ابشي سكت ثوبو تاون شي ري دو ري سكت ثوبو مين سين جا ري سكت ثوبو دي نو دي تشين ما توتشا جا ري ساون يا جا ري تيرو جنرو دي ني اسيزن ما سكات ني پتابي تچو اچاون يا لي ري كو تينبيا توا ما فيت با ليزا اتي مي سين ني نو ميا كيميا اسلام تادنا روما مانائنجي 9 يشي دي اري ري ما نمبر 1 كا رو ايمان فيت دي ايمان بي ري ناو ما چنه لي كو كا نماز كه روزا يي زكات كه حج كه سو بي شي با ري تي رو چنو رو كليما فات ها ري قبل تو جميع احكامه الا شمت تكين يي امي بينا چن مان دميا اكون لون كو قبل تو چنو ميو لكن با ري سو بي جنورو ری کلیما پھٹ تھا اری ٹو چاؤں مولو اللہ کھائیں تھا رے ٹاؤں اللہ پی تھا رے امیت میں آئیے تکو ما جنورو نیے پائیں گوئے مشیو نو دا جاؤ نو نماز نے روزہ رو ٹاؤں چی لائیں میں نماز تو پھا لائیں میں روزہ لے بے ٹھا لائیں میں نو زکات جا رو مٹھو چھیں میں آؤ نو اکو لو کا میں اللہ پی تھا رے ٹاؤں اللہ کھائیں تھا رے اللہ آلو لو کا نماز لے بے پھا میں روزہ لے بے تھا میں سکات لے بے ٹھوکا میں ہش ڈاؤں شیئے ہش لے بے لوا میں لیزا اٹھے میں سے یہ نوم یا کھم یا دیرو سکات ہا امتما بو بے یہ چی رے امیٹری رے گا ٹکو بے نو لوٹیو کا تو اپو ما تاؤں شی بھی سوئے نماز گا جائیں بلو فرس پھے لے نماز گا جائیں مفہ منی یا پھکو پھکا تاؤں شی رے تو اجوے یو بی رے امیو تا امیو تمی نو نماز تاؤں شی رے دو نماز گا جائیں شاؤں لے لو میں یا پھکو پھکا نماز سورا گا نو سیٹھے ما پائیں پھا میں سیٹھے گا ما پائیں ما پھا گو اری لو مہو نماز سورا گا پھا بو سانا آتی تا پھی لائیں پھا میں نو مشیئے ما پھا گو اری لو مہو نو نماز اچھیں یاویں نماز پھکو پھا یا نو اری ٹائم میں نو لامیا رمضان یاو لارے تلاتا روزا تھا گو تھا یا نو سیٹھے ما پائیں تھا میں ما پائیں ما تھا ہو اسیم بیئیں تھا میں ما بیئیں ما تھا ہو اری لو مو تھا گو تھا یا روزا ڈاؤں شیرے دو دائیں روزا تھا گو تھا یا نو اری ٹائم میں اللہ شمت تکیں پی تھا رے اسا تیسی گا نو لیمٹ کو یو لا بھی زکات کے نصاب زکات کے لیمٹ کو یو لا بھی سلو شیں نو زکات ٹھک گو ٹھک گا نو سنا شیئیں ٹھو میں مشیئیں ما ٹھو اری لو مو ٹھک گو ٹھک گا دی ٹائم میں اللہ شمت تکیں نو اسا لے وے پی رے این آ لے وے پی رے سلو شیں نو تتم ما تچیں ہش لو کو لوا لیزا اٹھے میں سے نینوں میاں کھیں میاں دیرو داری ہا فرس داؤں نی پھٹے داری ہا شاؤں لے لو میاں ایمہ شیں تیو پھر لا بھی سوئیں دی ٹاؤں نی کو شاؤں لے لو میاں دیرو زکا تھا امتا ای پارے نو ٹاؤں تیو پھٹ چنو میاں قرآن ما چنو رو قرآن پھٹے اکھا ما نو دی سالوں گو ٹویا نو اکیوی عالم حافظ مہو بینے آوام تیو پھنے نو ما دی زگلوں گو چنو رو جینی نی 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 میں بے زگلوں لے اکیم السولا و آت الزکا قرآن پھائیں کھنا کھنا ما باولا نو کھنا کھنا دی زگلوں گو ٹویا رجب نو قرآن مارے سسو پاؤں تون سے نے ننیا ما اری زگلوں با اکیم السولا و آت الزکا نو تدوی رے وے ادھے بے گا با اقیم الصلاۃ نماز کو سوٹی جا و آت الزکا زکات کو پی جا اللہ شمت تکے امیں پی تھا نو دنوں امیران نماز کے امیں نے ٹکھا رے ٹسٹے ٹڈوے رے بابا پالے زکات کے امیں بابا رے دنوں چنوں رو قرآن پھٹے کھاما میاں دو آپ یہ دیزہ گلوں گو ٹوئی نے یارے میاں میاں سوا چنوں میاں قرآن ما اللہ شمت تکے امیں شی تھا رے سرو دی زکات کے تاؤں بلو تاؤں ما ای چی لے سرا چنو رو تین آئی نے لیزا اٹھے میں سے نینو میا کھیں میا دیرو چنو رو نو زکات ٹھو گو ای چی رے نو زکات سرا گا بیگانی ٹھو کھائیں نا لے نو لوٹیا کو اللہ شمت تکھیں گا نو دیلو ٹھو کھائیں نا مو بو میں میا یا آن ٹو کھا کھا بیرو شا نو شا بھی ایری دھیانے لو اری لو ٹھو کھائیں نا مو نو
نو الله ثو خاين ناگا بيري كان ني الله بي ثاره اوسا بي سي ٿي كان ني بي الله شيم متكين ثو خاين نا نو لو تيو ما شي ني لي شي ني لو ثو كا ما شي ري تو نو اتين دوخا كان شا بي تو ثو سيا ملو نو الله بي ثا لو تو شي ني لي شي ني لي تو زكا ثو كا نو ما شي ري تو ابو ما تانو ما شي نو ديرو دي اوسا بي سي بي سي زين سورا كا بدو بي ثارا لي الله شيم متكين بي ثارا نو ديرو چنورو كا اوسا بي سي دي شا لا بي نو پسن ني شي لا بي سولو شين سيك كا ديلو پھٹ ٹٹ دے نو ngan toro chusa tha ra نو ngan ye yi chin نو ngan ye swan a نو سيك كا اري لو وين ٹٹ دے نو تگے تگے دان چنورو بيان جي چنورو ما نو با swan a ما ما شي چنورو کو پی تھا دے الله شيم متكين پی تھا دے ايي چين كا اتائن تکو ادي بي نو اوما پھي لو ديو پسن شا چين پسن شا چين با لو گا ملے سیبا لوگا میں دا شیبویا آفی بو پسن شا جین سیبا لوگا نو سیبا لوگو سو بیرو تو اگو نو چیرے اکھا جارو ہاں سائن دا سائن خوین کاؤ نو سائن دا سائن خوین بو با لو لے ایین نی لو لے نو ایین نی لے تو تو نو جو سوزاں اٹھا رانے تو جب پرنائی دے اگو ایین نی دکھو یا آبی نو ایین نی دکھو یا بیرو تو نو سائن دا سائن سا تے لائی بی سائن خوین لائی بی با لو بو لے پسن شا بو دیرو نو اري لو لو نائن نا گا با لے ايين ني ٹھے بي رو سائن ٹ سائن ٹے نائن نے اري اٹھي بے تو لو نائن نا نو اري سائن کو وے تو ري يوك لا اون لو بي ما گا الله لو بي ما ليسا اتمي سي ني نو ميا کي ميا ارا تو سم لو نائن نو تو لو نائن نے اتائن دا لمٹ گا دي ما سون دوا بي نو سائن کھن ٹھا رے ايين ني ري نے سائن ما يوم مي پي سي ري ٹھے ٹھا رے نو سائن ني دگا باو کھن ٹھا رے سائن ما تو يوم بو اسين تي ساون ني رے اري اتھی بے دا تو لو نائن نے اتائن دا نو اري سائن کو وے دو ري يوك لا اون بدو لو بي ما لے الله شيم متكين لو بي ما نو الله لو بي ما وے دو ري يوك لا دا نو دا چاو چنورو اميا جي دي لو شي دے نو ايين ني ري دبون جي نے سائن کو امتان تتا نانا کھن کھن نانا ي پھوين لائی دے تو بي مي لے بے وے دو ميوك لا لو 6 لا لو پھوين بي بيان پيت لا دے سائن ني مشي لو دا شي دا بے نو تنے لو پھوين بي نو ٹھن تھا دا لو میاں یا لو بیان پیں لا دے سائن دی دو نے دی بے چنرو سائن دی سب بھی پھوین تھا لو یا دے سو با پی لو لے نو چنرو اٹ ٹوٹ چھی ٹائی نی لو وے دو یاؤ نی لو اچو میاں پھ نی لو بے نی اللہ شیم متکے اری وے دو کو مل ٹو گو لے چنرو سائن دی بیان پیں لا یا ٹوٹ چھی کائی ڈو ما مو نو سائن ٹوٹ یین تھا ہا نا نے بیان یا دا نے چنرو نو ٹوٹ چھی کائی ڈو ما مو مائنس دی پیا پوں لے دی رو چنرو لو نائن نے اٹائی تھا گا ڈلاؤ بے نو ڈیرو وے دو سورا اللہ شیم متکین لو بے دا نو زی وے میں دوری یہ سائن تھے ما اللہ ٹھے پی لائی دے نو بے سائن گو دوا بھی وے نو تو سائن تھے ما پھر لا رے بے سائن نی تاو ہیں کاؤں میں گوا تو سائن تھے ما پھر لا رہا نو اری لو سائن تھے ما پھر آؤں اللہ شیم متکین ٹھے پی لائی دا لیزا تے میں سینی نو میاں کی میاں دا چاو امیا جی سائن نی شی دے نو تچو سائن کھن کھن نانا ہی پھوئن آ رے بسی دی لے اسوں بے دلو میں آؤں یا نو تچو سائن دلو کھن کھن نانا پھوئن آ رہا مو بسی لے ٹویوں تیوں بے شیرا دا میں اری سائن ما چی چی ٹو نی رے دا وی دو یہ سائن تھے گو اللہ تھے پی رہا دی سائن گو دی سائن شن گو اللہ روزی پی جے نو دی سائن ما تاوے جے نے سائن تھے پھر لا آؤں کشنماری گو اللہ تھے پی لائی دے دیرو اری سائن ما تو آبی رو چی چی ٹو نی رے لیزا اٹم میں سینی نو میاں کھمیا ڈیرو چنرو سائن گا نی جا لا رے دی پسن نو دی جاؤں آ رے موی دی اچو میاں سورا گا نو ڈیرو چنرو سوان آن لا چنرو یہ ایچے لا مہو بو اللہ یہ اکونی مبابے نے دی اچو میاں یا لا ما مہو اللہ یہ اکونی مبابے نے دی پسن گو چنرو سوزاؤں نائی ما مہو لیزا اٹے میں سینی نو میاں کھمیا اچھا ڈاگا چنرو نیو گو ما مولو ہو بھی کاؤں بھی اگو جواتو یو آمان لٹیا گا اگو سیوا لو میں سندھا نو جواتو یو آمان سیوا لو نو سیوا لو میں سرو نو تو نو جوان نیتا سرو بالو ہی کاؤں ملے نو ngا اپنے سائن تیبی سا بھی نی سائن سبا سائن میں نو جامو سائن میں نو ڈیٹائی میں او گو بھی سائن میں نو ڈیرو اپنے سائن دے نو اپنے سائن دے سوئی لے وے تو لو لو یارے الو کا بالے نیجی بو سوا بھی اری رے ماں یوزی جے را اٹھی تا تو لو لو یا رے اٹائن تا اری میوزے گا نے اپن پا آن تو تو سوئن تو لو میں آگو نو اری اپن پا آن بدو لو بی ما یا را لے اللہ شمیت تکیں لو بی ما یا را نو
တော့သူ့တဘောနဲ့သူမင်းတို့နှစ်ရက်နေအပင်ထွက်လာစမ်းပေါက်လာစမ်းအသိဖြစ်စမ်းပြောလို့မရဘူးသူလုံနိုင်တဲ့အတိုင်းဒါကဒါပဲမိကြီးကိုဆွအမယ်အဲ့ဒီထဲမှာမျိုးစီထဲမယ်မျိုးစီကျင်းမယ်တော့ဒါသူလုံနိုင်တဲ့အတိုင်းဒါဒီမှာပြီးသွားပြီတော့ဒီကနေပြီးတော့အပင်ပေါက်လာတာတော့သီးမင်းစားပြီနေဖြစ်လာတာဒါအလရှိမတ်တခင်ဖြစ်ထွန်းစီလိုက်တာ လေးစားတယ်မင်းစီနောက်မြခင်ဗျာတော့ဒါကိုကြည့်ပြီးပြောလို့ရမလားငါအရင်ချင်းတတ်တတ်နဲ့ဒီအပင်နေဖြစ်လာတာပြောလို့မရဘူးတော့ဒီတိုင်းပဲတော့လူတယောက်ကတော့သူမွေးမြူရေးလုပ်မယ်ဆိုပါတော့တော့မွေးမြူရေးလုပ်မယ်တော့မွေးမြူရေးလုပ်မယ်ဆိုတော့သူစပြီးတော့တော့ချန်လေးကိုထည့်လိုက်တယ်စိတ်တင်တော့ရတယ်တော့ချက်တီထည့်လိုက်တော့ဒီကနေပြီးတော့အခုချက်ကနေချက်ဥ့ဥ့တယ်ဥ့ဟာနေပြီးတော့ချက်ပေါက်လေးပေါက်လာတ
ကျွန်တော်တို့ရဲ့အကောင့်လေးတွေထပ်ပေါက်လာတာအချီးလာတာအဲ့ဒါသူလုံးလို့မရဘူးဒါအလ္လာရှိမတ်သခင်ရဲ့အမိန့်အတိုင်းဖြစ်လာတာလိဇာအတဲမင်းစင်ကြီးတော့မြတ်ခင်ဗျာเนาะအလ္လာအလိုမရှိဘူးဆိုရင်သူတားကောင်ဘလောက်မွေးမွေးเนาะအမရဲ့ဘိုက်ထဲမှာသွားပြီးဇီးတဲမှာ မဟုတ်အကဲဇီးတဲရင်လည်းပဲအလ္လာအလိုမရှိဘူးဆိုရင်အရှင်လေးတွေမွေးလာမှာမဟုတ်တော့ဒါတွေအားလုံးကအလ္လာအကူအညီမပါဘဲနဲ့တကူမှမဖြစ်နိုင်ဘူးဆိုတော့ကျွန်တော်တို့ဘယ်နည်းနဲ့ပဲပတ်စံရှာရှာเนาะဘယ်နည်းနဲ့ပဲရှာရှာရလာတဲ့ပတ်စံကเนาะအားလုံးအလ္လာပြီးတာကြီးပဲကျွန်တော်တို့ရဲ့အရေးချင်းမဟုတ်တော့ဒီတိုင်းပဲလူတယောက်ဝန်တန်းသွားလျှောက်တယ်เนาะဒီတော့ကိုယ့်လိုပဲဝန်တန်းလျှောက်နေတ
ကိုယ်ကိုယ်ရင်ချင်းတတ်တတ်မှုတော့သူစိတ်ထဲသူနှလုံးသားထဲမှာကိုယ်ကိုယ်ရင်ချင်းနဲ့စိတ်ဖြစ်အောင်အလတ်ထည့်ပြီးလိုက်တာလိစာတဲမီစင်ကြီးနှောင်းများခင်ဗျာပြီးတော့ဒီအလုံးမှာကိုနေရာတစ်ခုရသွားတယ်အလုံးရသွားတယ်တော့ဒီအလုံးရှင်ရဲ့ရင်ထဲမှာကိုယ်ကိုယ်ဝင်တဲ့အဖြစ်နဲ့ခန့်ကျင်တဲ့စိတ်ဖြစ်အောင်အလတ်ထည့်ပြီးတော့အရိယာနေတဆင်အလတ်ကိုယ်ကိုလူစီပေးလိုက်တာ เนาะဒီတော့ဘယ်အလုပ်ဘယ်လုပ်လို့ဘယ်ကနေပဲပတ်စံဝင်ဝင်အားလုံးကဒါအလဘကကြီးပဲအလတ်ချင်းမြတ်တာကြီးပဲเนาะဒီတော့အလတ်ရှိမဲ့တခင်ကအမေရှိတယ်ငါအလတ်ပေးထားတဲ့ရေကံနေပြီးတော့သုံးဆွဲเนาะအတင်းတို့ကိုငါအလတ်မပေးထားဘဲနဲ့เนาะအတင်းအဓမ္မရှာခိုင်းပြီးသုံးဆွဲခိုင်းတာမဟုတ်ငါအလတ်ပေးထားတဲ့ဥစ္စာပစ္စည်းတွေကနေပြီးတော့ပြန်ပြီးတော့လူတန်းပြန်ပြီးတော့သုံးဆွဲအဲအကယ်၍မလူ
الذين يكنزون الذهب والفضة نو بدو مسو توغا نو شيرين ويريكو سوزون تاره تولون تاره ولا ينفقونها في سبيل الله اري شيرين ويريكو ري الله لما تو متون سويبو سولوشن ني فبشرهم تو بو ترين گاون بيلاي نو بلو ترين گاون لي بعذاب اليم امتن چوك سيا گاون نو ان جي ري نو عذاب پيدن شي ري سوري ترين گاون تو بو بيلاي با نو سبيرو الله شين امي شي ري يوم يحما عليها في نار جهنم نو قيامت ني جاي الله شمت تكين تو يي اري شوي ري اري موي ري تو تين ٿا ري دي بي سي ري ارا دي آلون گو الله جهنم کي مي نه الله نهائي لائي بي جهنم کي مي نه نهائي لائي بي نو نهائي بي وا ري اکا فتقوا بها جيبا بو هم تو يي نپو بو ما وجنوب هم تو يي بي دي ما وزهور هم تو يي چو ري ما ارا مي نهائي ٿا ري اري شوي موي ري نه تو کپ يا ما نو جهنم کي مي نهائي ٿا ري اري شوي ري موي ري نه تو نپو ري تو بي ري تو چو ري کو كبير ما بلو بوندان كبير ما لي هذا ما كنستم لأنفسكم فذوقوا ما أنتم تكنزون نو أرى مي مي توسو بي مي تنگي ري مي سوزان گي ري اوسا بيسي اي اياداو فذوقوا مي مي اوزان مي ميزان مي ميزان اري لو بيو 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 اللا شمت تكين نو فرستاري گو دلو سيخائي مي تو خانا کو گو اري اياري ني مي مي اي تاري اري شوين وي لي ني تو يه خانا کو گو ککھائي مي لیسا اتے مي سنجي نو ميا کمیا نو داها اللا لاما ملو دان بطن سوئي ري دو دو جتان بي نو چنو ميا قرآن ما اللہ شمت تکے امی چی تھا نو تھا میوں میا زوادو نیاری مالے اللہ شمت تکے امی دمہ گو بے ملو دان بطن سوئي ري دو سینے ٹون ٹو ري دو نے پتہ بیرو یہ بین تھا اللہ شمت تکے امی چی تھا
နေစားတယ်မိစိနေနောက်များခင်ဗျာဒီတော့ဇကာထုတ်ဖို့အင်တာမကိုပဲအရေးကြီးတယ်နော်ဇကာဆိုတာကနော်တောင်းဝန်ချေမှုတစ်ခုပဲနော်တချို့ကဒီလိုမေးတယ်ဇကာထုတ်ရင်ဘာရမလဲနော်ဇကာထုတ်ရင်ဘာရမလဲဆိုတော့ဇကာထုတ်ရင်တောင်းဝန်ချေတဲ့ဘန္တာဖြစ်ခွင့်ရမယ်တောင်းဝန်ချေတဲ့ဘန္တာဖြစ်ခွင့်ရဇကာထုတ်ဇကာဆိုတာတောင်းဝန်ချေမှုတစ်ခုပဲတောင်းဝန်ချေမှုတစ်ခုပဲ เนาะอัลลอฮ์ปี้ถ่าโลไอ้ใดแห่งนี้กูซะกัตถูกกะอัลลอฮ์ก็ไม่ปี้ถ่าให้กูมาทุบเสียเลยเว้ยสิมาบ่ซะกัตกูจောက်เดซะกัตกูไม่ทุบฉินบูสุโลษิญนโกเรกะอัลลอฮ์สิมาตัวมาต้องเนี่ยอัลลอฮ์จนกูอุซาปิซีไปมาต้องเนี่ยเนาะยะอัลลอฮ์จนกูเตาะเล็ดไปมาต้องเนี่ยเนาะมาต้องยังยะหูเลยไม่สิเนาะดีไดแม้อัลลอฮ์สิมาเปียวยะอัลลอฮ์จนกูซะกัตทุบมาจောက်โลจนกูซะกัตทุบมาไม่อันใดดาชั้นตาหมู่โดไม่ปี้บาเนี่ยไ
ဒီလိုဆိုရင်ဘာလို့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 ဆိုရင်ဘာလ
ဲလှပါတဲ့အမိန့်တစ်ခုပဲ။နော်ကျွန်တော်တို့ပြန်ကြည့်ကြည့်ကဘာပေါ်မှာဘေးဘာသာမှမဆိုလူတန်းခိုင်းတာတော့ရှိတာပဲ။နော်လူတန်းခိုင်းတဲ့တောင်ဝန်ကတော့ဘာသာတိုင်းဘာသာတိုင်းမှာပြီးထားတာပဲ။လူကြတန်းကြတကောင်းတဲ့အလုပ်လို့အမှုပြောတာတာပဲ။ဒါမဲ့အစ္စလာမ်သာသနာရဲ့ထူးခြားချက်ကဘာလဲ။နော်လူပါတန်းပါလို့ပြောယုံပြောထားတာမဟုတ်နော်အကဲကြီးပြောယုံပြောထားတယ်လူပါတန်းပါလို့ပြောယုံတသက်ပြောထားရင်လူကျင်တဲ့သူလည်းလူလိမ့်မယ်မလူကျင်တဲ့သူလည်းလူမှာမဟုတ်ဒီတော့ကျွန်တော်တို့ကိုအစ္စလာမ်သာသနာကဘလို့ပုံစံလုပ်ပေးထားလဲအပိသတ်မှတ်ပေးလိုက်တယ်နော်မိမဘလောက်ချမ်းသာတယ်ဘလောက်အပူရှံပစ္စည်းရှင်အဲ့တဲကပနပုံပုံပြီးပနပုံကိုလူနော်အပိအတိုင်းတာသတ်မှတ်ပေးလိုက်တော့ဘာဖြစ်သွားလဲတက်လူကိုလူဝမဲ့ပစ္စည်းဖြစ်သွားတယ်။နော်တနည်းပြည့်သွားပြီ။နော်ကျွန်တော်မှရှိတဲ့ပိုင်ဆိုင်မှုတွေကအပူရှံနေတဲ့ကိုကျွန်တော်ဟိုရိပ်တွက်လိုက်။အဲ့ထဲကအပုံ40ပုံတပုံတိကျွန်တော်အတွက်အမိုက်တကယ်တို့ဖြစ်သွားပြီ။အမိုက်တကယ်တို့ဖြစ်သွားပြီ။နော်အခုဒီအချိန်စကတ်ထုတ်ရမယ့်အချိန်ရောက်လာပြီ။များသောအားဖြင့်သူလေး။နော်အခုကျွန်တော်တို့ရိပ်တွက်လိုက်တယ်။နော်ရိပ်တွက်လိုက်တဲ့အခါကျတော့ကျွန်တော်မှစုစုပေါင်းနော်300ရှိနေတယ်ဆိုပါတော့အပူအရှံအားလုံးပေါင်းလိုက်တာ300ရှိရင်နော်အဲ့ဒီအပူအရှံ300တဲ့ကနှစ်သိန်းခွေးဒီကျွန်တော်တော့ဘာဖြစ်သွားပြီလဲနော်ဘာဖြစ်သွားပြီလဲအမိုက်တကယ်ဆိုဖြစ်သွားပြီနော်အိမ်မှာအမိုက်ရှိနေရင်ကျင်းတည်သွားပြစ်ကိုပြစ်ကမှာပဲနော်အမိုက်ကိုနှမျောပြီးတော့မပြစ်တဲ့သူဆိုရင်ကျွန်တော်တို့သူ့ကိုပြောလိုက်မယ်အုံတော့မကောင်းနေသူပဲနော်ဒီတော့ကိုမရှိနေတဲ့ပိုင်ဆိုင်မှုတစ်နှစ်လည်းပဲပြည့်သွားပြီ။နှုတ်မဆိုရင်နှစ်တိုင်းလည်းပဲဇကာတ်ထုတ်နေတဲ့သူဇကာတ်အချိန်ရောက်လာပြီဆိုရင်အဲ့ဒီအပုံ40တဲ့ကတပုံဒီအမိုက်တကယ်တို့ပဲ။နော်သူစင်းရဲသားကိုသွားပြီးပေးကိုပေးရတော့မယ်။မပေးပေးနဲ့ဆက်ထားထားရင်နော်သူ့အတွက်ဒုက္ခရှိတယ်။အမိုက်ကိုအိမ်မှာဆက်သိမ်းထားရင်လောက်တက်ပြီးတော့တိမ်လုံးနန်းစော်သွားလိမ့်မယ်။နော်အဲ့ဒီပတ်စံ40ပုံတပုံကိုမပြီးပဲနဲ့ဆက်တိန်ထားရင်ကျန်တဲ့ဥစ္စာပစ္စည်းတွေပါပျက်စီးသွားလိမ့်မယ်လိစာအတ္တမိစိနေတော့များခင်ဗျဒီတော့သာသနာကလှူဝတန်းပါလို့ပြောယုံတသက်ပြောတာမဟုတ်ဘူးကျွန်တော်တို့ကိုအပိအတိုင်းတာလှူဝတန်းရမယ်ပုံစံကိုပါသတ်မှတ်ထားတယ်နော်ဒါကြောင့်မရှလာနော်မုဆလမန်တို့ထဲမှာအလူတန်းနော်အင်တမတ်ကိုပဲနော်အကြီးအမောက်အားဖြင့်အကြီးတွက်အားဖြင့်မနေဘူးနော်ကျွန်တော်တို့ဒီမွတ်စလမန်ဒီနော်လ illah စောတကဒီတိုင်းတွင်နဖီလ်စောတကတွေလူတာဒါတော့တပိုင်းခဏတာပေါ့နော်ဇကာတ်လူတဲ့အမောင့်ပဲတယောက်တယောက်တွက်ကြည့်မယ်ဆိုရင်အားလုံးကဇကာတ်ဖြစ်တဲ့အပေါ်မှာမသိအောင်ပြီးလိုက်တာပဲတယောက်နဲ့တယောက်ဒါမဲ့တကယ်တကယ်တမ်းလိုက်တာရည်တွက်ကြည့်မယ်ဆိုရင်ရက်ွက်တစ်ခုမှာဇကာတ်ထုတ်နေတဲ့အမောင့်ပမာဏမနေဘူးနော်မြို့တစ်မြို့မှာမွတ်စလမန်တွေရဲ့ဇကာတ်အမောင့်ပမာဏမနေဘူးလူမသိဘူးကျင်းညာပြမလို့ဘူးတို့ပေမဲ့အလရှမတကင်းအမိတ်ပေးထားတဲ့အပေါ်မှာအားလုံးဘေကန်လူတန်းဖြစ်နေတယ်လိစာအတ္တမိတ်ဆင်ကြီးတို့များခင်ဗျာနော်ဒီတော့နော်ဒီတော့သာသနာကကျွန်တော်တို့ကိုလှလှပပပုံစံလေးသတ်မှတ်ပေးထားတယ်အချိန်ရောက်လာပြီဆိုရင်ဒီလောက်အတိုင်းတာဒီလောက်ပမာဏသည်ကျွန်တော်တို့တော့မဖြစ်မနေလှူရမယ်ဥစ္စာပစ္စည်းပဲနော်ဒီတော့ကျွန်တော်အခုနပြောပြသလိုက
ကျွန်တော်တို့မှာရှိတဲ့ဒီအပူရှံပစ္စည်းနော်ဒီစုဆောင်မိတဲ့ပစ္စည်းဆိုတာကဘေးကနေရလာတာလေကျွန်တော်ရေလုပ်ငန်းကနေရလာတာနော်ဒီလုပ်ငန်းမှနေရလာတယ်ဆိုတာကအလတ်ရှိမဲ့တခင်ကျွန်တော်ကိုပေးလိုက်တာအဲ့ဒီဒေကမှာအလတ်ပြန်လူခိုင်းတာကတဝက်မဟုတ်နော်လေးပုံတစ်ပုံမဟုတ်နော်စေးပုံတစ်ပုံမဟုတ်အပုံ၄၀ပုံပြီးတော့မှတစ်ပုံအကယ်၍အလတ်ရှိမဲ့တခင်ကအမိရှိမယ်မင်းနေ့တနေ့တိုင
တို့ထုတ်ပါမှာပဲเนาะအကင်းမဟုတ်เนาะမင်းတလတစ်ခါစည်ရင်အင်းလို့အဲ့ထဲကအကျိုးမြတ်စူဆောင်းမိတဲ့ပတ်စံတွေကเนาะသုံးပုံတစ်ပုံအလတ်လမ်းမှာပြီးစမ်းဆိုရင်လည်းပဲကျွန်တော်တို့ညင်းလို့မရဘူးသူ့ဘီမင်းလည်းပဲအလတ်တမှတ်ပြီးထားတဲ့အတိုင်းတာကဘာမှမပြောပါတော့เนาะအပုံ40ပုံပြီးတော့မှတစ်ပုံအပုံ40ပုံပြီးတော့မှတစ်ပုံเนาะဒီတော့အပုံ40ပုံတစ်ပုံဆိုတာကသိန်း100လောက်အပူအရှံစူဆောင်းထားမိမှသူလူရမှာကဇကတ်ပေးရမှာကနှစ်သိန်းပွဲတယ်ဒီစားတမီစီမြောင်များခင်ဗျာเนาะကျွန်내เนาะ90နဲ့9သိန်းနဲ့5000သူကြိုက်တဲ့နေရာမှာတုံးအဲ့ဒါသူ့အတွက်နော်အဲ့ဒီတွေကမှနှစ်သိန်းခွဲကိုပဲသူ့ကိုအလရှိမတခင်အမိပေးတယ်စီရင်သာဟုတ်ပြီးစကားထုတ်နော်သိန်းတရာကြီးများတော့စုမိပြီးမှတော့နှစ်သိန်းခွဲပတ်စံပါပတ်စံလေနော်မလူနိုင်စရာဘာအကြောင်းမှမရှိဒီတိုင်းပဲလူတယောက်သူ့မှာအပူရှံပစ္စည်းတွက်ချက်လိုက်တာသိန်း1000ရှိတယ်နော်သိန်း1000ကြီးများတော့စုမိပြီးမှတော့အပုံ40ပုံတစ်ပုံကဘယ်လောက်လဲ25သိန်းတည်းရဲ့သိန်း1000ကြီးများတော့စုမိတာနော်ဒီတော့သူ့ကိုအလ25သိန်းလူခိုင်းတာသူ့တော့ဘာမှမဟုတ်နော်ဒီနေ့အများကြီးလူတွေနော်ဒီလိုညီးပြီးပြောတယ်အလားကျွန်တော်တစ်နှစ်တစ်နှစ်ကိုဇကတ်ကအများကြီးထုတ်ရတာဘယ်အများကြီးထုတ်ရလဲဆိုတော့သူ့ပေးထားတာလေအများကြီးပေးတာလို့အများကြီးထုတ်ရတာလေနော်တချို့ပြောတယ်ကျွန်တော်တစ်နှစ်တစ်နှစ်ဇကတ်ထုတ်ရတာသိန်းရာနဲ့ချီတယ်အော်သိန်းရာနဲ့ချီပြီးဇကတ်ထုတ်ရတယ်ဆိုမင်းပိုင်ဆိုင်မှုကလည်းသိန်း1000နဲ့ချီနေလို့လေဟုတ်တယ်မလားနော်ဒီတော့ထုတ်ရတဲ့ပမာဏကိုပဲမပြောနဲ့ပိုင်ဆိုင်မှုကိုလည်းပဲပြောအောင်နော်ဒီတော့အလအများကြီးပေးထားလို့အများကြီးထုတ်ရတာဒီတော့ဇကတ်ထုတ်နိုင်ခွင့်ရတာဒါအလကိုအင်မတန်ကျေးဇူးတင်ရမယ်ဒီနေ့အများကြီးမိတ်ဆွေတွေရှိတယ်နော်ဇကတ်ထုတ်ခြင်းနဲ့သို့ပေမဲ့အလတော်ဖီမပေးသေးဘူးဇကတ်ထုတ်ဖို့အတွက်နော်အဲ့ဒါလေးပဲစိတ်အားငယ်စရာမရှိဘူးကျွန်တော်စာအုပ်တွေမှာဖတ်ကြတယ်အာဇတ်အလီရဒီအလ္လာဟ်တာလာအန်နောတခင်ကားတဲ့သူရဲ့ဇင်ဒဂီတစ်ခုလုံးမှာတခါမှဆွာဟီဘီနိဆာမဖြစ်ခဲ့ဘူးဆွာဟီဘီနိဆာဆိုတာဇကတ်ထုတ်နိုင်လောက်တဲ့ပမာဏပိုင်ဆိုင်မှုတခါမှမရှိခဲ့ဘူးတဲ့နော်ဆိုတာကဟာဇတ်အလီတခင်နော်အကြီးရှိလာရင်လည်းပဲဟာဇတ်အလီတခင်နော်ရက်မကူလှူလှူလိုက်တဲ့အပေါ်မှာနော်တနှစ်ပြည့်လောက်အောင်နော်ဇကတ်ထုတ်နိုင်တဲ့ပမာဏပိုင်ဆိုင်မှုဟာဇတ်အလီတခင်စီမှာမရှိခဲ့ဘူးနော်ဒီတော့အလရှိမတ်တခင်နော်ဘလို့မဆိုကျွန်တော်တို့ကိုနော်ဇကတ်ထုတ်နိုင်တဲ့အနေအထားမှာအလတ်ထားထားတဲ့ကျွန်တော်ဘာလို့ညီးပြီးဇကတ်ထုတ်မှလဲနော်ဘာဖြစ်လို့ကျွန်တော်နော်ဇကတ်ကိုမထုတ်ချင်ဘူးဖြစ်နေရတာလဲအကြိမ်အဲ့လိုဖြစ်နေတယ်ဆိုရင်နောက်နှစ်တည်းမှာအလတ်ဇကတ်မထုတ်နိုင်တဲ့သူတွေထဲမှာတည်လိုက်ရင်ဘယ်လိုလုပ်မလဲဒီထက်ပိုဆိုးပြီးအလတ်ဇကတ်စားတဲ့သူတွေထဲမှာတည်လိုက်ရင်ဘယ်လိုလုပ်မလဲအများကြီးဒီလိုလူတွေရှိတယ်လုံခဲ့တဲ့နှစ်တချို့အရင်ကသူလူတွေကိုယဉ်ပတ်ကော့ပြီးတော့ဇကတ်ပေးနေတာလူတွေကိုမောက်မောက်မမားနဲ့သူဇကတ်ပေးနေတာအဲ့ဒီလူပဲနှစ်တချို့ပဲကြားတယ်သူဇကတ်ထုတ်နိုင်တဲ့တော်ဖစ်မရှိတော့နှစ်တချို့ပဲကြားတယ်သူတိတ်တိတ်ဆိတ်ဆိတ်ဆက်သွယ်နေတဲ့ကျွန်တော်အနေထားကဇကတ်စားလို့ရနေပြီကျွန်တော်ကိုဇကတ်တည်ပေးပါဆိုပြီးတော့လေးစားတက်ပြီးစီနီနှောင်းများခင်ဗျာနော်နှစ်တည်းအများကြီးမကြာသွားဘူးလူတစ်ယောက်ကအချင်းတူတူအတွင်းထဲမှာပြောင်းလဲသွားတာအများကြီးပဲဒါကြောင့်ကျွန်တော်တို့ဇကတ်ထုတ်တဲ့နေရာမှာမတွန့်တူပါနဲ့မစင်းနေပါနဲ့ဇကတ်ကိုကျွန်တော်တို့ရရရရထုတ်ပါလေးစားတက်ပြီးစီနီနှောင်းများခင်ဗျာဟာဒီစ်တော်တရားမှန်လားရှိတယ်ဇကတ်ထုတ်တဲ့သူကိုအလ္လာဟ်ရှင်မတ်တခင်ကားတဲ့နော်ဖရစ်စတာတွေကိုတောင်းပီးတယ်အဲ့ဒီဖရစ်စတာတွေကမိုးလင်းမှာတစ်ခါမိုးချုံမှာတစ်ခါနော်ဒီလိုသူကပေးနေတဲ့အလ္လာဟုမအာတိမွန်ဖီကန်ခလာဖာနော်ဦးအလ္လာအလ္လာဟ်မသုံးဆွဲပြီးတော့နော်ဒီဇကာထုတ်တဲ့သူတွေကိုအလ္လာရှင်မတ်တခင်အစပြန်ပြီးတော့ပေးပါနော်ထပ်ပြီးတော့ဝယကူလ်အာခီလ်ဖရစ်စတာနှစ်ပါးကတပါးကအခုနလိုသူကတောင်းတယ်နောက်တပါးကထပ်ပြီးဒီလိုသူကတောင်းတယ်အလ္လာဟုမအတိမွန်စီကန်တလဖာအလ္လာဟ်ရှိမတ်တခင်ရဲ့လမ်းမှာမလူတန်းမတုံးဆွဲတဲ့စီးနဲ့တွန့်တူတဲ့သူရဲ့ဥစ္စာပစ္စည်းကိုအလ္လာဟ်ပြစီတော်မူပါလိစာတမီစီနီနောင်မြခင်ဗျာနော်ဒီတော့ဇကာထုတ်လိုက်တာက
ကျွန်တော်တို့ဥစ္စာပစ္စည်းအတွက်ကျွန်တော်တို့အာမခံလုပ်လိုက်တကယ်သူပဲเนาะအင်ရှာလာအဲ့ဒီဥစ္စာပစ္စည်းကိုထိမ့်သိမ်းဖို့အလ္လာဟ်တောင်းဝန်ယူလိုက်ပြီအလ္လာဟ်တောင်းဝန်ယူလိုက်လေးစားအတည်းမီစင်ကြီးနောက်များခင်ဗျာဒါကြောင့်လောကကြီးမှာလူဒန်းလို့ဥစ္စာပစ္စည်းရုပ်သွားတယ်ဆိုတဲ့ဇာတ်ကပထမဖြစ်ဖို့မရှိဘူးဒါပေမဲ့လောကကြီးမှာကျွန်တော်တို့ဓမ္မထာစီးနဲ့တူတူရင်တော့ဥစ္
ပြီးတော့ဒီနေ့ကျွန်တော်တို့ဒီနေ့ဒီအချိန်ခါမှာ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 ဒီနေ့ဒီအချိန်ခါမ
န်းလို့ခေါ်သူမိတ်ဆွေစီကိုသူကအလေသွားအလေသွားတဲ့အခါကျတော့နော်အဲ့ဒီအဘူစီနန်းဆိုတဲ့ပုဂ္ဂိုလ်စီရောက်တော့သူကပြောပြတယ်ငါတို့အိမ်သားမှာလူတစ်ယောက်ပြေလွန်သွားငါသူ့ရဲ့ဂျနာစာမရောက်လိုက်ဒီလိုသူ့ကောင်ကသွားပြီးတော့တာစီရက်တုံမယ်သူ့အိမ်သွားပြီးတော့တရင်သွားမိမယ်သွားပြီးဖြေသိမ့်မယ်အဲ့ဒီတော့အတူတူလိုက်ခဲ့ပါလားဒီတော့အလမန်ယူဆုဖာရီယာဒီကလည်းကောင်းပြီအတူတူပဲလိုက်ခဲ့အဲ့ဒီလိုနဲ့အဲ့ဒီအိမ်ရောက်သွားတယ်ဆုံးသွားတဲ့သူရဲ့เนาะညီဖြစ်တဲ့သူနဲ့တွေ့တယ်ဒီတော့ညီဖြစ်တဲ့သူကသူ့ကိုဆုံးတဲ့အကြောင်းပြောပြပြီးငိုတာငိုတာငိုတာငိုတာမရက်တော့เนาะငိုတာမှရှက်ကြီးတင်ငိုတာအမှန်တကယ်ဆုံးသွားတာရက်တချို့ရှိသွားပြီဒါပေမဲ့သူငိုနေတာကအခုပဲပူပူနွေ့နွေ့เนาะဆုံးထားတဲ့အတိုင်းပဲသူငိုနေတာเนาะသူ့ကိုအများကြီးဖြေသိမ့်တယ်အဲ့ဒါလည်းပဲသူ့ရဲ့မျက်ရည်မတိတ်နော်ဒီလိုဒီပုံကိုယ်တွေကပြောတယ်ဒီပညာရှင်တွေကနော်လောကမှာမော့ဆိုတာတဏိကြကိုကြမယ်အရာပဲခင်ရပါလေနော်ခင်ရအကူကိုတသက်လုံးမတည်ဘူးထင်တာလို့လားတည်သွားတဲ့အခါတလောက်ခင်ရအငူမတက်ရအောင်ကိုငိုးနေတာအဲ့ဒီအခါညီဖြစ်တဲ့သူကပြောပြတယ်တဲ့နော်ကျွန်တော်ငိုတာကသူကွေးလွန်သွားတဲ့အတွက်တလောက်ငိုနေတာမဟုတ်အဲ့ကွေးလွန်နေဆိုတာကလူတစ်ယောက်ကျင်းတည်ရတော့ကွေးလွန်မှာပဲတနေ့နော်ဒါနဲ့ပတ်သက်ပြီးကျွန်တော်ခံတော့ခံစားရတယ်တလောက်ဆူဆူရွရွခံစားရတာမဟုတ်ကျွန်တော်အခုလို့ဆူဆူရွရွခံစားနေရတဲ့အကြောင်းရှိတယ်တဲ့အဲ့ဒီအကြောင်းကဘာလဲဆိုတော့တဲ့ကျွန်တော်အခုကိုကျွန်တော်တဖန်လုတ်တယ်နော်တဖန်လုတ်ပြီးွားတော့ကျွန်တော်လာတယ်နော်တဖန်လုတ်ပြီးွားတော့ဂျန်နေသူတွေပြန်သွားပြီနော်အဲ့ဒီလိုနဲ့နောက်ဆုံးမှကျွန်တော်လည်းပဲပြန်မယ်ဆိုပြီးလုတ်တဲ့အချိန်ကျွန်တော်ပဲကြံတော့တယ်ကျွန်တော်ပြန်မယ်ဆိုပြီးလုတ်တဲ့အချိန်မှာတဲ့နော်ကျွန်တော်ကဗလေးကနေအာအာဆိုတဲ့အတိုင်းကြနော်ဒီလိုဒီအတိုင်းကတော်တော်ကိုနော်ကပတဲ့ကနေအထစ်တလန့်နဲ့អော်နေတဲ့အတိုင်းဒီလိုကျွန်တော်ရင်ထဲမှာတော်တော်စိုးရင်သွားတယ်နော်အထင်းမှာငါ့ညီဘာဖြစ်နေတာလဲငါအကိုဘာဖြစ်နေတာလဲအဲ့ဒီလိုနဲ့ကျွန်တော်ဆုံးဖြတ်လိုက်တယ်နော်ငါကပတ်ကိုနည်းနည်းတူးပြီးတော့ကြည့်လိုက်ရအောင်နော်အဲ့ဒီလိုနဲ့ကပတ်ကိုကျွန်တော်တူးပြီးတော့ကြည့်လိုက်တယ်ကြည့်လိုက်တဲ့အခါကျတော့ကပတ်ထဲမှာမီးတောင်မီးလျံနေပြည့်နေတယ်အဲ့ဒီထဲမှာမီးခွင်းတစ်ခုကကျွန်တော်အကိုရဲ့လေဘင်းကိုပတ်ထားတယ်နော်အဲ့ဒီအခါကျွန်တော်အကူကျွန်တော်မြင်ရတော့လှမ်းမိတယ်နော်အကူဘာဖြစ်တာလဲဘာဖြစ်တာလဲအဲ့တော့အကူဖြစ်တဲ့သူကပြောတယ်ငါညီငါမှားခဲ့တယ်နော်ငါဒုနီယာမှာနမတ်တော့ဖတ်ခဲ့ပါရဲ့ရိုးစားတော့ထားခဲ့တယ်ဒါပေမဲ့ဒီဇကာတ်ကိုငါမထုတ်ခင်မိဘူးကွာနော်ဇကာတ်ကိုငါရှောင်လွှဲခင်မိတယ်ကွာနော်အခုငါကဗတ်ရေးရောက်ရောက်ချင်းပဲအဲ့ဒီရဲ့အစားကိုငါခံလိုက်ရပြီအော်ဟင့်နေတယ်အဲ့ဒီလိုပြောပြီးတော့နော်ဒီလိုသူကပြောပြတယ်ကျွန်တော်နောက်ဆုံးကျွန်တော်မကြည့်ရတော့ကျွန်တော်အရာတစ်ခုနဲ့ကျွန်တော်သူ့ရဲ့လေဘင်းကမီးခွေးကိုဖိမိဆိုပြီးလုပ်တဲ့အခါမှာတဲ့နော်အဲ့ဒီကျွန်တော်ကင်ထားတဲ့ဒုက္ခကမီးလောင်သွားတဲ့အပြင်မီးအရှိန်ကကျွန်တော်လက်ထိကူးသွားတဲ့သူ့လက်ကိုသူနော်ကွေထားရာနေထုတ်ပြတဲ့သူ့လက်မီးတူးပြီးတော့လောင်ကျွမ်းနေတယ်ဒေသအတ္တမိစေနေတော်များခင်ဗျာနော်ဒါဇကာမထုတ်တဲ့စူဂျူပဲဇကာကိုရှောင်လွှဲတဲ့စူဂျူပဲနော်ဒီတော့ဇကာထုတ်တဲ့အကျိုးနဲ့ပတ်သက်ပြီးတော့လည်းပဲနော်ဆောက်တုံမှာရေးသားတင်ပြရေးသားတဲ့ပုဂ္ဂိုလ်ကကျွန်တော်တို့ဖဇာအီလီအာမာလကဂျန်ရှင်ဟာဇရှေခ်ကုလဒီစ်မောလာနာဇကရီးယားရဟမတ်တူလာလိုက်တကင်ပြတ်နော်ဒီပုဂ္ဂိုလ်ကသူ့ရဲ့ကိုယ်တွေ့ဖြစ်ရကိုတင်ပြနော်သူ့ရဲ့ဖခင်ကဒါကိုပြောပြတာပေါ့နော်ဟာဇတ်မောလာနာယာဟယာဆဘ်ကဟူလုံငယ်တဲ့တခိတခါနှစ်တရာအဝန်းကျင်ကနော်အင်္ဂလိပ်ကနော်အိန္ဒိယတီတတိုက်လို့အိန္ဒိယပြည်တစ်ခုလုံးပမာပြည်အားလုံးကိုကိုလိုနီအဖြစ်နဲ့အုပ်ချုပ်အုတ်ချုပ်တော်ဘူးဗြိတိရှ်မှာနေတဲ့အင်္ဂလိပ်တွေကဒီဘက်တင်မှလာပြီးတော့စီးပွားရေးတွေလုပ်ကြတယ်ရင်းနှီးမြှုပ်နှံမှုတွေလုပ်ကြ
အဲ့ဒီလိုနဲ့နော်စာရန်ပူဆိုတဲ့မြို့မှာနော်ဒီအင်္ဂလိပ်တွေနော်ယင်းမြို့နံပြီးတော့စောက်ထားတဲ့ဘန်ဂလိုတွေအများကြီးရှိတယ်နော်ဒီအင်္ဂလိပ်တွေကမွတ်စလင်မဟုတ်နော်သူတို့အဲ့ဒီလိုပဲနေရာကောင်းတွေမှာလိုက်နေအစာအုပ်တွေစောက်တဲ့စီးပွားရှာအဲ့ဒီနေရာတွေမှာသူတို့နေတာတော့မဟုတ်သူတို့နေတာကတကယ်မြို့လေတွေမှာသူတို့နေတာတကယ်ဘာဖြစ်လဲဆိုတော့စာရန်ပူမှာတဲ့တုံးမီလောက်တုံးမီကလောင်ရင်
ari de ma no di banglu ri ko sa bi ku do no english te yau shi de british lu myo bo no tu ga ni da ga hu myo bo ma ni da no tu ye banglu ri ma ro tu ga win nan tha da de no di ro ari win nan ga a pye alwa myo bo tat de tat bi de a kha cha ro tu tathi ko pyo de tathi tathi no tomi ga ro ku da a ku banglu ri pa yau ni bi no chano thwat la de a chain ma ro နော်တခြားသူတွေပိုင်တဲ့ဘင်္ဂလိုတွေတော့ကူးနေပြီမိလုံးဝမထိန်းနိုင်ဘူးတိတ်မကြခင်တတိယပိုင်တဲ့ဘင်္ဂလိုတွေလောင်ွားတော့မှာပဲဘာမှမတတ်နိုင်တော့နော်အဲ့ဒီခါသေးတတိယကပြောတယ်တိတိငိမ့်ငိမ့်ပဲနော်မင်းတီချောင်ပြန်အခုပြန်ပြီးတော့သွားကြည့်လိုက်နော်ငါ့ဘင်္ဂလိုတွေမလောင်နိုင်ဘူးနော်ငါ့ဘင်္ဂလိုတွေမိမလောင်နိုင်ဘူးမိမဆေးနိုင်ဘူးသူအေးစိစိပဲတော်တော်တည်ငိမ့်တယ်အဲ့ဒီလိုနဲ့ဒီဝန်တန်းဖြစ်တဲ့သူကမွတ်ဆလမန်နော်ဒီမွတ်ဆလမန်ကပြန်သွားတယ်ပြန်သွားပြီးပြန်ကြည့်တဲ့အခါကျတော့เนาะမိကတော်တော်များများဘင်္ဂလိုတွေကိုလောင်ထားတယ်ဒါပေမဲ့သူတတိပိုင်တဲ့ဘင်္ဂလိုတွေကျမှမိမလောင်ထားဘူးเนาะအဲ့ဒီမရောက်ခင်မှာပဲမိငြိမ်သွားတယ်เนาะမိအဲ့ဒီနေရာကိုမလောင်ထားဘူးအဲ့ဒီလိုနဲ့သူနောက်တစ်နေ့မြို့ပေါ်ပြန်တက်တယ်ဒီလီကိုတက်တယ်တက်ပြီးတော့သူတတိကိုသွားပြောပြတယ်တတိเนาะတတိပြောတဲ့အတိုင်းပဲကျွန်တော်သွားကြည့်တယ်မလောင်ထားဘူးတတိရဲ့ဘင်္ဂလိုတွေเนาะမလောင်ထားဘူးဒီတော့ဒီတတိကအဲ့ဒီအချိန်မှာပြောလိုက်တဲ့စကားတစ်ခုကကျွန်တော်တော်တော်အံ့ဩရတယ်တဲ့။ဘာပြောလဲဆိုတော့ငါဘင်္ဂလိုတွေပျက်စီးမှာမဟုတ်ဘူး။ငါပိုင်ဆိုင်မှုတွေပျက်စီးမှာမဟုတ်ဘူးတဲ့။ငါမွတ်ဆလမန်နေစကားထုတ်တဲ့ပုံစံအတိုင်းနှစ်တိုင်းကအဲ့ဒီတိုင်းပြီးနေတယ်။လေစာအတက်မိစင်းနောင်များခင်များ तू မွတ်ဆလမန်မဟုတ်။ဒါပေမဲ့ तू မွတ်ဆလမန်မဟုတ်ပေမဲ့မွတ်ဆလမန်နေစကားထုတ်တဲ့အတိုင်း तू ပိုင်ဆိုင်မှုကိုအပုံ40ပုံတပုံလှူနေတယ်။အလရှိမတ်တကယ် तू ဥစ္စာပစ္စည်းကိုထိန်းသိမ်းစောက်ရှောက်တယ်ဆိုရင်ကျွန်တော်တို့မွတ်ဆလမန်နေအီမတ်ရှင်နေကျွန်တော်တို့ကုဒန်းနေအလရှိမတ်တကယ်ကျွန်တော်တို့ဥစ္စာပစ္စည်းကိုဘလောက်ထိန်းသိမ်းစောက်ရှောက်မလဲ။ဘလောက်တောင်းမှအလရှိမတ်တကယ်တို့ပွားမှုချင်းမြင်မလဲ။လေစာအတက်မိစင်းညောင်းများခင်ဗျာ။ဒါကြောင့်ကျွန်တော်တို့ဇကာထုတ်တဲ့အခါမှာနော်ဇကာကိုစနစ်တကျပတ်ချက်ပြီးတော့ထုတ်ပါမှန်းပြီးမထုတ်ပါနဲ့မနစ်ကလည်း30သိန်းထုတ်တယ်ဒီနေ့လည်း30သိန်းလောက်ထုတ်လိုက်မယ်မဟုတ်စနစ်တကျတွက်ချက်နော်ပူဝါးတာပြဿနာမရှိဘူးရို့သွားတာကျွန်တော်အတွက်မကောင်းဘူးနော်နောက်တစ်ခုကဇကာကဲမဆလာကိုမီးပါနော်အာလီပညာရှင်တွေကိုသွားပြီးမီးဒီလိုရှိတယ်ဒီလိုပိုင်ဆိုင်မှုရှိတယ်ဒီပုံစံနဲ့ရှိတယ်အဲ့ဒါနဲ့ပတ်သက်ပြီးဇကာထုတ်မှာမလားမထုတ်ပါဘူးလားကိုယ့်ကိုမဆုံးဖြတ်နဲ့ငါဒါနဲ့ပတ်သက်ပြီးမထုတ်တော့တဲ့မတော့ကိုယ့်ကိုမဆုံးဖြတ်နဲ့တက်ကြွတဲ့အာလီပညာရှင်တွေကိုမီးပြီးတော့ဇကာထုတ်ပါနောက်တစ်ခုကဇကာထုတ်တဲ့အခါမှာရွှေရွှေပြပြထုတ်ပါစိတ်ထဲကနှမျောပြီးတော့ကစင်းနေပြီးတော့မရှင်မပြတဲ့ပုံစံမျိုးနဲ့ဇကာမထုတ်ပါနဲ့နောက်တစ်ခုကဇကာထုတ်တဲ့နေရာမှာကျွန်တော်တို့ရွတ်ရွတ်ကျူးကျူးပေးပါဇကာကိုရွတ်ရွတ်ကျူးကျူးပေးပါဇကာကိုနော်အလုသမားကိုလုခပေးနေတယ်လို့မျိုးစကားမပေးမနဲ့စကားတစ်ခုကိုအကြောင်းပြပြီးအခွင့်အရေးတွေသူစီကအများကြီးပြန်ယူမယ်ဆိုပြီးတော့မတွေးပါနဲ့အများကြီးဒီလိုလူရှိတယ်နော်တစ်နှစ်ကိုတစ်ချိန်စကားပေးလိုက်တဲ့မင်းတစ်နှစ်လုံးသူ့အိမ်မှာလိုအပ်တာမှန်သမျှအားလုံးခေါ်ခိုင်းတယ်အဲ့ဒီလိုပုံစံမျိုးစကားမပေးပါနဲ့နော်စကားတချို့ရှိတယ်စကားကိုအပေါ်စည်းကနေမောက်မောက်မမာနဲ့ပေးတယ်အဲ့ဒီလိုမပေးပါနဲ့နော်ကျွန်တော်တို့ပေးနေရတာစည်ရသားဆိုပြီးမဲ့နော်ဘသူပေးခိုင်းလို့ပေးတယ်နားလေအလားပေးခိုင်းလို့ပေးနေတာကျွန်တော်တို့ပေးနေတာအလားမြင်နေတယ်နော်ဒီတော့ကျွန်တော်တို့မောက်မောက်မမာပေးရင်အလားရှင်မတကင်အဲ့ဒီပေးတဲ့သူကိုအလားနှစ်သက်မှာမဟုတ်ဘူးဒါကြောင့်ဇကာတ်ကိုယွယွကျူကျူပေးပါကျူကျူနော်နော်ဇကာတ်ကိုပေးပါနောက်ဆုံးဇကာတ်လာယူတဲ့သူကိုနော်ဒီလိုပြောပါခင်ဗျာတကူးတကခင်ဗျာကိုလာယူခိုင်းလိုက်တာခင်ဗျာမပလုံနော်အမှန်တကယ်ကျွန်တော်ကတကူးတကခင်ဗျာစီလာပြီးပေးရမှာနော်အဲ့ဒီလိုကိုကျွန်တော်တို့ဇကာတ်ကိုပေးကြပါလို့ကျွန်တော်တိုက်တွန်းရင်းနဲ့နေကုန်ချောပါတယ်ဝါခီရူဒါဝါနာအန်အလ်ဟမ်ဒူလီလာဟီရော့ဘ်လ်အာလမင်လေးတယောက်ဒီနေ့မွေးကင်းတာကလေးလေးကတဒေါင်းတော်မပြည့်ဘူးတိတိလေးအဲ့ဒီကလေးလေးကိုကျွေးမွေးစောင့်ရှောက်ရင်းနဲ့အဲ့ဒီကလေးတနေ့တခြားကြီးပြီးတော့ဘလို့အကောင်ကြီးဖြစ်လာလဲအလာကလည်းဘန်ဒါစ်လုတ်လိုက်တဲ့ဆဒကာစွန်မလွန်သည့်တလုံးသာတိတိလေးဖြစ်နေပါသည်အဲ့ဒါကိုအလာပါဝရှိပါဝရစ်တုံးမယ်သူ့ကိုစောင့်ရှောက်ပြီးတော့အကြီးကြီးဖြစ်အောင်အလာပြန်လုတ်ပေးမယ်
ဒီလိုဟာနတ်ဖန်ကိယာမတ်ကိုဆက်ကလုံးလိုက်တယ်လူတယောက်နည်းနည်းရဲ့အချိန်လေးမှာဆက်ကလုံးလိုက်တယ်သူအများကြီးတိုးပါသွားမယ်ဒုနီယာမှာလည်းတိုးပါတယ်အာခိရတ်မှာလည်းတိုးပါမှုရရှိလိမ့် เนาะဒီတိုင်းမဲ့လူတယောက်ဆတ်ကာလုပ်တဲ့သူအဲ့ဒီလူဟာနတ်ဖန်ကိယာမတ်နေ့မှာသူဂျန္နတ်ကိုတီးတန့်ဒီလိုတကပေါက်ကဝင်ရမယ်အဲ့ဒီတကပေါက်ကနာမည်ကဘာဘူဆဒကာလူတန်းတဲ့သူတွေပဲတီးတန့်ဝင်ရမယ်တကပေါက်ဖြစ်တယ်ဒီတိုင်းမဲ့เนาะခုနမျိုးသောလူတွေမှာဒီလိုလူအဲ့ဒီလူလူတန်းတဲ့အခါမှာညာလက်ကပေးတာကိုဘဲကမတိအောင်အင်မတန်မှကိုပဲသူ့တို့တိတ်တိတ်လူတန်းတတ်တယ်အလရှင်မြတ်တခ
بلولوري أبو ما زكاة فرس في لي نبتة لم يوتي دو چو مهو يو دارو ديوكي ما آلون لط ميوتي دو ريجي بي نبتة مسلمان أبو ما كافر أبو ما زكاة كي تاو مشيو نبتة نو سمج دار نو تي نال ري دو يوتو ني ري دو أبو ما زكاة كي تاو مشيو نبتة يوري سرا لي دلولو توغا تنه ما تلالا وبي يورا تخا تلي ما يورا اري لو سوين نو تاو مشيري يوري سرا دلو يورا يوارا ما بدو ما پيا ما كاونو ألو يوني ري دو ما بي زكاة كي تاو مشيرا تي تاي مي خلي أبو ما زكاة تاو مشيو أجوه يو بيري لوجي أبو ما بي زكاة كي تاو مشي نو دينيا ما مسألة تكو ميزيا شيري تشو شيري اي آره ني نيرا نيني چي بي بي هوش نو أري لو أتوكو زكاة كي تاو مشيلا أري لو لي زكاة تاو تشو لوجي ري شيري نو أتشي سي كو دي اي آره ني نيرا ناني تو ني شي دوائي با ما متيو نو تو لي بي تو مالي نساب پائن تو لي بي زكاة تاو مشيري تري مي ني لو زكاة كي تاو ملو كين دواو تي تاي مي زكاة واجب شي چين يه سي كان جت نو سي كان جت دي گا نو چنو رو زكاة كا خنم يو دو بي سي ما تو گا نو أري خنم يو ما نو كلا او كي نواغي سيكي نو تتيغوالا كوبي تيناني تروي اميغا تتتتتتسي نو اراغا نو چنرو پساني لاما يو نو نواسو لے نوائي امي تتتشيري کلاو سو لے کلاو يه امي سيك سو لے سيكي امي كوبي تينا كوبي تينا يه امي نو دوبي كوبي تينا مارو ما نميوشي ديري جيتوين سايا كوبي تينا يه امي مويي ني سايا كوبي تينا يه امي دابي مي ديبا مارو ميو بوغا لوري بدو ما كوبي تينا سايا دارو چينوا موي دارو رو دا امداما مشيد راو شاري اتوا ديمس الاري گورو چنو متين جارو بو نو چنو رو ري مارو دلو لوري بيشي ري شوية زكاة نو پيسان گه زكاة مالي تجارت دو خوري كون يون كون وي زكاة نو ديرو زكاة اسي خنا ميو ري ما لي ميو گا چنو رو ني تنگ مسائنو نو اونا کلو او نوا سي کو بے تینا دی لی میو آرو چنو رو نے مسائن ہو نو تو میو گا رو چنو رو نے امدان سائن ہے اری تو میو گا تمیو گا شوی نو تمیو گا موی نو تمیو گا مالی تجارت لو کورے کم یون کم وے پیسی ری پھٹ نو شوی نساب کا نو شوی نساب کا کھونا ٹولا کھوے کھونا ٹولا کھوے دی لشی میما چتانے پھوے رکھا چارو ناچ لی بے نے تیوی نے تچھان شیرے موی نساب کا ناچ نا ٹولا کھوے نازل نتولا گئی دی میما چتا نے پھیرے کھارا چارو تونزے نے نو چھو چتا تونزا چھو چتا ستون بے تونوی تچھان شیر دیزا تے میسے نینا امیا کھمیا دیرو نو لوٹیاو ما نو شوی جی بے شیرے سولوشن شوی نساب کو چھین بیرو تو زکات ہوا موی جی بے شیرے سولوشن موی نساب کو چھین بی زکات ہوا دیرو دینیا ما چنرو ترومیا میرا چون بورے نو شوی چارو ناچتا چوما زکات ٹھوکار نو ناچتا سراغا دیوکھے شوی پاوزینے ٹولائیں تین لیزے چورے این وی چارو تونگا چھوچتا نو ستوں بے تونگی ٹچھانگا علماء تازنہ پیناشی میں اپوے جوگا ساکت دارے لی تین کھونا تاؤں چو چو بے شیر دیو شوی نساب نے وی نساب نے اری لوچی بھالو ہایا رالے نو ہوا چارو تین لیزے چوما تیا چارو لی تین چولی تیرو تیا دیما باجو ہا لے سرو تمنو کھے کا شوی نساب موی نساب مہاو شی تامو لے دلاو بے موی تامو لے دلاو بے تمنو یہ کم تو تو بے نو شوی اپی ما شوی پاوزی موی پاوزی تو تو بے شی دجتا نو اما شی تتائیں سوئی موی دجتا لے تتائیں بے تائیں میں دیوکھے ما شوی نے موی نے زی جیا ایا ہا دوا شوی کا سسا زیری چی دوا بیرو موی کا تامو مٹلاو مدلا رے کھا جارو ایاں ہا وار دیرو پیگا پینا شینے گا ٹائم بے ناو نو دیرو دین نساب نکو رے گا نو تکو گو بے یو میں سوئیں باہو جو یہ کاؤں ملے نو اری رو نو شوئیے نساب کو یو میں سولوشیں ترو میں لورے زکاة پیزیا لورو ماں مہو تا
သိန်း၄၀ရှိမှပဲဇကာထိုင်မယ်ဆိုလို့ရှိရင်အများကြီးလူတွေကဇကာပေးစရာမလိုတော့မဲ့အပြင်ဇကာယူရဲသူကပူတော်များသွားလိုက်ဒီတော့အလှူတန်းနေပြီးတော့တောင်းနေသူများသွားမယ်အဲ့ဒီအတွက်သာသနာပညာရှင်တွေကနော်ငွေရဲ့နေစာကိုပဲအဓိကနေရာမှာထားလိုက် နော်ဖေကပညာရှင်တွေကအဲ့ဒါကြောင့်မလို့လူတယောက်မှာကနော်ရွှေလေးပိုင်နေငွေလေးပိုင်နေဆိုရင်သူအဲ့ဒီနှစ်ခုကိုမစ်လုပ်ပေါင်းပြီးတော့အဲ့ဒီတန်ဖိုးဒီငွေနေစားနဲ့သူတိုက်ရနော်ဥမာအဖြစ်အမျိုးသမီးတယောက်မြားသောအဖြစ်မိန်းကလေးတွေကရွှေပိုင်နေနော်သူတို့မှာငွေစုထားတာ၅ပြားမှမရှိနော်မရှိဘူးသူ့မှာရွှေပိုင်နေရွှေကြီးပဲ၁၀သားရှိတယ်သူဇကာထုတ်ကရွှေ၈၀သားရှိတယ်ဇကာထုတ်က နော်ရွှေ၄ချက်သားပဲရှိတယ်ဇကာထုတ်ဆရာမလို့ဘာဖြစ်လို့လဲ၅ချက်၄ပဲတရွေ၁ချမ်းပြေးမှာဇကာကဆပြီးသူ့အပေါ်မှာတောင်းဝန်ရှိတာ၄ချက်သားပဲရှိတယ်ဇကာထုတ်ဆရာမလို့အဲသူ့ပေမဲ့ဒီအမျိုးသမီးမှာကရွှေကသုံးချက်သားလောက်ရှိတယ်နှုတ်မဆိုရင်ရွှေကနှစ်ချက်သားလောက်တစ်ဖက်မှာရှိနော်တစ်ဖက်မှာသူကပတ်စံ၄-၅၀သိန်း၃-၄သိန်းစုထားတယ်ဆိုလို့ရှင်တော့ရွှေနဲ့ငွေနှစ်ခုလုံးပေါင်း
ဒီလိုမျိုးနော်လူတယောက်မှာငွေကြီးပဲရှိတာကျွန်တော်တို့များသောအားဖြင့်အမျိုးသားတွေကြတော့ရွှေမစုမိ เนาะงวยจี้ပဲရှိတယ်ငွေသိန်း40စုထားတယ်စကားသိန်းစုထားတယ်သိန်း20စုထားတယ်ဆိုရင်ကျွန်တော်တို့ဒီနိစ္စကျော်သွားပြီနိစ္စကလေးသိန်း9000ကျော်ကျော်ပဲဒီတော့နိစ္စကျော်သွားပြီဖြစ်တဲ့အတွက်ကျွန်တော်တို့တွေဒါဇကာတ်ထုတ်ရတော့မှာဖြစ်ဒီတိုင်းပဲเนาะဇကာတ်ထုတ်ဖို့အတွက်เนาะနောက်စီကံကြတခုကလူတယောက်မှာเนาะနှစ်ပတ်လေရเนาะပစ္စည်းတခုကတစ်နှစ်ပြည့်ရเนาะတစ်နှစ်ဆိုတာကသူမှနှစ်ကဒီပစ္စည်း
mau. Ini mianji luri sih deh. Ram, umat itu cenoga, ho kurbani lau kerega, no, di sini tuh pahinhar eh. Ari roh ceno ye zakat ini, naunye kurbani so faras pih. Naunye kurban, naunye ramzan ma pih da mau. Naunye kurbani dega pih tu abi. Etok daro ceno pela, ari kurbani dega ceno pelai, pebiro aragu ramzan ma pih sawab bulu je araya. No, alu ya. Time ramzan ni jibe tolu maya. Ramzan, eh di time ni nak pung dah temuaga, lutiok kan, tu manguiga, si bida, ni time tu ni jasa ini, tu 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 ni piri, ni piri, bama, no tu ni saung siari, bama maluro, zakat asal tu me tu di, tu ye paysai muga, tu ni piri bulu ad, no nora takuga, no zakat ka dilusi de, no zakat ka, no jono tu ni pale lo manguiga, jono rusi ma paysai muga, tu lai yo lai be. No ceno ngui tengah si lau pilai, takaraga lize pilai, takaraga tungze pilai tuale, takaraga sisi teya pilai tuale, ngui ga tulai yolai pilai le, sudare niama. Tiro ngui pun ngui shangabo, no tulai yolai pilai lo, ceno ru be acinggu ciam le, zakat thua me acingyau labi, ari acing masih le ngui pamanak boma zakat thua. No umat itu ceno ye zakat tanip tiri acing, ceno zakat thua ni ja acingga, ramzan su ramzan, ramzan lashi kalama ceno mangui balau. Apu esensi le, arah guci betawa. Oh, ngalungnya le tunggal laukah ngama di tawa dongsi ramau, ngah di tawa betawa lagi memaya. No zakat tau me cima si le paysai nu pamana apoma cenderu zakat tawa mafit. Di time le, no zakat ku pilih ni ama arbilah ne piya. No ramzan suhi ramzan ne time, kurbani kurbani ne time. No hari lo mau bene ngah pilih ni januari, no ni januari hari lo tualu maya. No arbiladi, no kritagrit seya kan seya wujin pubiro yor. No cenderungkan kritagrit time tuai, no niti calare katane sa zakat piau tuale. No hari lo masih aw cenderung arbilane be cembiro zakat piya. Di time zakat ku cenderung nyam nyam piya. No tanip ti itu abis zakat ceno apoman niti time ramzan zakat tu nija ramzan lah jauh lah abis zakat dini itu atau warome aragu aching suere signe suye ematan ku nasid di time berzakat surada amyaji luri sih no tanne matoh tau ne matoh lingan sene matoh to tuh zakat ka acuiri atau lupang waro tu matoh nai no upshe tu adat no ariro zakat ka tanne sa tanne piya. Zakat balau atain dah piyam le, apung lize pun tabung be piya, no apung lize pun tabung, berega apung lize pun tabung le, cenderu tung ni le, sue ni le, pisi le, mabau, no cenderu tung sue ni le, pisi, cenderu lu accha tibu, pisi pini le, pisi le, mabau,
جنرو اتوا اپو اشان پیسی رے سوزان تھارے پیسی رے سائما یاؤنبو تولان تھارے پیسی رے اری پیسی رے اپو ما بے زکاة تھوا لیزا اتے میں سینجی نو میاں کے میاں دی ٹائم ہے نو نو لڈیو کا شویشی رے نو شویشی رو چنو اگونا پیوز رو نو شوی تسے داشی رے کھنا چتا شی رے شچا تاشی رے شوی اے زکاة پیا دینی آمار تشو مسئلہ میرے سیا چنو ماں شوی رو شی رے تائم شوی کا وپتے شوی مہو بھے ماں شی رے شوی رے نو تو ماں کٹھا رے شوی نو تو ماں کٹھا رے مینگلی رے شی رے تو ماں شوی کٹھا رہا لی لی شی جا نو اری رو دانے پتہ بیرے شریعت کے مسئلہ گا علی دگو چھولو یارے پھولو یارے شوی گوی شوی اپو ماں لو یرنا اپو ماں بے زکاة تاؤں شی رے تو ماں تتھا رہا گا دا اتی تتھا رہا نو اری شوی بلو ویٹا مومیم یہ اری اپو ماں زکاة پیبو تاؤں مشیو تی ٹائم بے چنرو نو پیسی تکو نو اری پیسی گو چنو ویرے اچھے نونگا نو دلو نیت لو اٹھا رہے گا دکاؤں گو نو اچو میں یائیں پیان یاؤں میں پیان یاؤں میں سورے نیت نے وی اٹھا رہا دلو پیسی سورا لے پیسی رائیں زکاة ٹھوسیا ملو نو پیان یاؤں بو نیت نے وی اٹھا رہے پیسی رے زکاة ٹھوا نو اما بھی سائی ما چنو تین تیا بو گوراؤں نے ما پیسی لاؤں ڈھا رہے اری اپو ما زکاة تاؤں شید نو دی ٹائم بے این ٹلوں وی اٹھا رہے بالو بھولے پیان یاؤں بو وی اٹھا رہا امیان نے پیان یاؤں بو اری این اپو ما زکاة تاؤں شیرے کارد دی تھا وی اٹھا رہے بالو وی اٹھا رہا لے امیان نے پیان یاؤں بو اری اپو ما زکاة تاؤں شیرے پیان یاؤں بو سورے نیت نے وی اٹھا ما زکاة تاؤں شیرہ دیلو چنو سی بو سورے نیت نے وی اٹھا ہیں زکاة تاؤں مشیر نو ایم ما کاتوں دی شیرے دزیا چنو سی میں دزیا میں ما سی میں دزیا تا سی میں آلو سی بو وی اٹھا رہا بے دزیا اپو ما ما زکاة پیزیا مشیر لیزا اتے میں سے نینو میاں کی میاں دیرو تکھا رکھا دیلو وے بھی دے چنو کارزی وے لائی نو ڈیگا پیان یاؤں میں نو گا تین نیا تو یا نے وے لائی دے نسے تو دے میاں پیان یاؤں پیان یاؤں میں سورے نیت نے وے را تابی میں وے بھی رو ماں کو گا باکھے تو آلے ڈیگا گا میاؤں میں سی بھی تو آلے سوئین لے بے اری کا پو ماں زکاة پیزے آ مشیرو زکاة پیزے آ مشیرو تی ٹائم میں نو ڈیلو پیسی چنو وے رے اچھے نو گا جی یا یا نیت تو مشیر نو اما کے تشو لوریم یہ وے تھا رے اینے اپو وے تھا رے نو دی اے ہوں گا میاں ہی لے جاؤں لائی میں میاں ہی میاں ہی لے گا نو گا بے نی نی لائی میں نو مسو ہی لے گا تازمی پی نی لائی میں نو مسو ہی لے گا سا ہی گا سا لے باما جی یا یا نیت مشی بو سو لو شے لے اری اپو ما زکاة تھو سیا ملو او تی ٹائم میں چنو رو تکھا رکھا دلو وے تھا رے پیسی شیر نو پیسی تکو تین تون لی گا یا نے تکھا نکھا وے تھا رے نام کو گا رو مویگا تو اچھی بی بی نو مسو ہی لے اکون چھی بی بی نام تکھا کو لٹھے میں یاو دیو نو کو لٹھے میں یاو دیرے پیسی بو ما زکاة تھو سیا مشی تی ٹائم میں چنو رو نو کون پیسی رے نگا جانی ما تھا رے کونٹے نانے مویگا رو تچو تلی چھی بی دو آبی ٹائم میں اری کونٹے نا میں یاو لا دیو نو میں یاو لا دیو کو یہ لوے گو ڈی پیسی میں یاو لا دیو سو ہی لے بے اری اپو ما زکاة پی بو تاو مشی نو دی ٹائم میں چنو رو نو تچو لوری سو تھا رے نیت تکو نے سو دھارے پسن نو گا دی پسن سو دھارے بالو بولے حش تو آبو گا تمی نکا لو بیبو گا تائے نکا اٹوا نو اری سو دھارے پسن لے نو اری کیسا مجھے مچھیں کو مارو ڈیم گوئی گا اپو پسن اپنے بے شینے را اری اپو ما چنو رو زکاة تھوا میں اری پسن گورو زکاة تھے ما چنو رو پھے رالو میاو نو نو رے تچھا کا زکاة پی رے نو زکاة پی رے اکھا ما چنو رو بالو الے تچھا کا نو زکاة تھائی تے دو گو پیا میں زکاة کے نیت پایا میں زکاة پی رے اکھا ما نو پھوی پیو بورو ملو او دا زکاة پاسو بیرو نو اے تشو دو ڈیلو شی رے کو اشی یاو لا کو پی رو نا میں سنگ دے ما زوی زوا پھین ڈیلو سا تھائی لا ما سا تھائی لا تان تیا پھین متی جاو پھین الو اچھی نی جائیں نو پھوی می بولو ات نو دارو زکاة پھی دیکھیں میں جولو یا نو جولو یا ہے جو کو گا اراؤ آنا بی ممی بو زکاة تو پی لائی دے تو جولو میں آرے دو سوئی کو زکاة ما پائی نو اے ڈی ڈائی میں نو تچو لو ڈیلو لو تو سینے رے تو زگا سا تھائی دے سرا میزیا ملو پینے گو تینے رے الو لو سوئے نو میزیا پوی پیوزیا ملو پی لائی یا نو ڈاوی میں بارو پام لے پینے رے چھئی ماں گاتا زکاة پینے را سرے نیت پایا نو تجو لو ریشی رے نو گے رہ نلالا یہ گا لوٹیا کو تتیں پی بورے نو مسے ان لوٹیا کو تتیں چھی بورے نو ارا گو ہولو گا پیالا مسٹو ببی پی والے دے اری رو ماں گا زکاة تھے گا پیالا میں میں یاو زکاة تھے گا پیالا میں میں یاو اے دی چنو لو چھے نو تنی جی رے نو اری لو گو پیان کھولا ہے کھیاں سکا سا ٹھائی لا سا ٹھائی کھیاں چو چھی دا رے تتیں پی نائی لا مبی نائی مبی نائی دی لو لو کھیاں چنو سکا تتیں پی میں ای تتیں چو گو پیان سا لائی اری پونگا یاد اری پونگا یاد نو ہلو لے با مجو بے نے نلا لاؤ یہاں پی دھا رہو سکا سین ہے کاؤ ٹھے لائیں میں یاد نو سکا کا پی نی رے اچھے ماں نیت پابو لو ات دی ٹائم میں نو چنو رو
no takaraka kuwa deep siri ko darat yang we lo ni ramah no umat je no channel dilo si de dutiau dilo sign pun ada tu kerutumi kau ngare sign no sute ngare sign nomor so ini be bagian kaya uti ngare sign no nomor so ini be tu dilo lo ngalu de car rental service no cari go tua ngara no kali ngaji tu ma sendiri ni de arane siwa shang nama kai tau yang lain damo kai ngalu ngalu ta no ini de tau yang lain damo ini ngalu ngalu ta no alu luca ino tu ma kai sendiri le sendiri apoma tu zakat piyam le ube apoma piyam le ari kari apoma winne wingwi apoma me zakat piyam pasau le tu di alu lai yang we lu ni damo dah go acang ya bi tu syasani ra pite atua no bahilu le suro syariat ke amishi de no kong yang kong we pc dah go yang ne dah piyam we de ari lu pengan mu mama ari pc apoma zakat tau si da dah go yang bi dah piyam we ni damo dah go achi piu bi ku syasani ra no umma bi taksi tau nare tu taksi go achi piu bi ku tu syasani ra pite atua taksi dazi lo apoma zakat tau masih taksi ani yare wingwi apoma be zakat tau si dah go achi piu bi ro ku syasana umma bi cano lu ngama dilu sesi no arisaka teng thawne chi bi tan no dobe me arisat chi ayang we lou ni da mo arisat ka ni chano ga longan lou ni da soin sat a paw ma zakat pi sia ma lo arisat ne lou ni de longan ye win we a paw ma be zakat pi ya ma phit de inshallah chano chan ne masala ri ko nau ya ma tin pya taw ba me wa akhiru ta'awana alhamdulillah سبحان ربي الأعلى الوهاب اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك العافية ودوام العافية والشكر على العافية اللهم إنا نسألك من خير ما سألك منه عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذك منه عبدك ديرو چنو منی گا زکات کے مسئلہ ری تیم جا نی دے ديرو زکات کا نو چنو رو ما شی دے شوی اپو ما زکات ٹھوک گا مے ngwi اپو ما زکات ٹھوک گا مے کون یاؤں کون وے پیسی دے اپو ما زکات ٹھوک گا Tiro suci deh, suci tetap sih deh so ino ngaji ne, suci tetap sih deh so ino kena tulah gue, no ngaji live tayu tetap sih, muiji be tetap sih ino ngaji ne kena tulah gue, arie kalat tambu boleh be, ulma tadana pinasimya apuaga, lihatin kena tahu ntau ngaya subi cina thabi fit, tiro lutiau si maga, no lihatin kena tahu ntau ngaya tulah tema, muipu muisan sih deh, suzau thara sih deh solusi, ari lu zakat tau karo, zakat tau go tau karo me ari lu, no tiro tibake ma muri lu dan zari deh ma. No mew boga luri bo, no mew so mew piaro mabau, no amyazu lulu mangui linga tinggaro sumi thaja rajibe, no tercuri piore, no linga tingsiye, leteng kona tau nausiye, zakat no thowaro mesuro, no diro zakat thowa me dure, imetam nyakau mabo, zakat saatai de dure ne, nyakau mabe, tercuga thabi sorkata desiare, leteng kona tau nausiye une lutiyo asimpi de piolu yam. Asin tiada pelu maya dibu, bijara tuga zakat nang thua mesuro, no kipko fiten bamlah, no degere gera pianci lebe, no lutiya muipu syariat ka piothara ga, cunuru ye lu atte pisire ga thukai nara mau, muipu muisha, no lutiya linga deng sumi de suin lebe datu di asin tiene jine lakna takupe, no asin mati ibu sura dilolu, tu dini sabi mana pian sabu mati jau. No tu wing wing go tu malau manga cita cekong biru tau ni ya. Mui linga deng sulai minai jendi arah asimpi jeng ya lekana rega taku. No diro arin no asimpi bisuin lutiau zakat tau bu tau si doat. Tajau cenderu dibakiti ma zakat pire ni amalebe. Emeran si sebu luat. Pasi sebu le kusi lalai de lutiau ka. No tu si ma tu ye nau kue ma mui linga deng sutala masutabu la sura cenderu mati jam mati naik. Umaafi amyut amitiaus amyut amiri soye miado afi swing abuda tajataro turu suta amida cara be tapa mangui linga taun tatiya le turu suta tajara be ina ku paulae tu gapnya naun tua me dupya tu abi tu saatai te tu mahoto di time me yaujali ri soye lebe no linga caw tanya ro si daja no suta amida ja tiro arinau si nebi soye tu saatai te tu mahoto
تاجو زکات بی می سوئے نو شریعت کا با پیو ڈھالے زکات کو چنرو پیرے نیاما ناسی گا موی ٹھو توائیں پیو سو بی لویلنڈ کو ملو یاو زکات پیرے دو اپو ماں ڈالے تاؤں شیرے نا زکات کو یو ٹھائٹے دورے سی گو نا توابی رو پی می نو چودا بی شایا نو ارا جاؤں لو تازنا پیناشی نے ٹیم جا رہے اکاؤں زوں گا بھالے اکاؤں زوں گا کسوی میو تاجی نے گا لوری گو زکات پی ارا اکاؤں زوں نو لوٹیو کا کسوی میو رے گو چی دوا میں کو نیزتے دوری گو چی دوا میں سو لو جیں نو اری لو نے لورا ایسیم پی دوا ماں بے با جاؤں لے سوی میو تاجی نیزتے دوسرا تو چی نے کو تیرے نو ہو اوی ایگا نی لا تاؤں نے دو دیا تو بے ماں نی لے لے مدیو تو ناو چاؤں لے مدیو تو با لو لو لے لے مدی بے نے کو گا پی لائی یارو دی ماں زوی زوا شی نی لے پیو لو میں آو تو اٹوی نے ماں شی نی بلو لو نو نو بیرو زکا سورا گا نو سی اے دائے حق پھر نو اگو دی بک کے ماں باکی نی لے سرو نو چھند آرے دو گا پو چھند آجین لو زکا لائی تاؤں نا شی دی رے چھند آرے دو گا پو چھند آجین لو منی تنی گا چنو گو لوٹیاو مسئلہ می رے نو تین کھونے سے شی رے رے تابی میں ٹکسی رے دی تھاؤں جی نے رے تین تون لی زی لاؤ لو نی رے ارہ زکات یو بو رے تو علا بیورا نو تین کھونے سے شی دی رے نو تین تون لی زی لاؤ لو رے ٹکسی رے دی تھاؤں مو زکات یو جی نے رے چنو پیو رے تین کھونے سے لاؤ شی بی رے نو بلو زکات یو لو یا آ تو آ مو رے چنو ہو پونگ دانے یو لو یا رے لو بدوا پیو رے بیوا پیو رے سادہ بھی پیو را بو نو تیرو پیو رو چنو تو پیو بیار ہو پونگ دان دی پونگ دان شی را رو مانے تابی میں تین کھونے سے شی رے سورا بھائی ترو جی اسیم نہیں رہا نو تین کو نہ سے نے کام اٹھاؤ نو مت اچھا سی وا لو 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 کائنو یا دی رے نو دیرو تیلو تین کو نہ سے شی رے دو ٹیو کا زکات یو نی میں سرو مشی رے دو رے امیا جی کا باتو لو وا رو لیزا اتے میسی نی نو امیا کھرا تو والے یو ما نے نے پپا یو ما مو تین تون لی سے لو لو جین دی رہا کام ما تو ٹھپ پھی بو اٹوا دیرو امیا جی ما ہول ما دیلو لو ری شی نی رے چھان دا بی رے دو گا نو چھان دا رے سرا اسیں پی بی دا دو گا چھان دا بو اٹو زکات تاون نے اری لو تاون پے مشی نو مسئلہ یا رو ہو پوندہ نے پیلو پائیں ڈی پوندہ نے پیلو پائیں شی گاؤں شی ٹائم میں چنو رو پیرے نیا مارو سینے دو دی امیا جی بے نو امیا جی جنگوں بیو ماں نی نی رے دو او ماں شی نی ری تی میاں پھورے دو نو انگا نی سنگا نی تی اپنی مٹھا پھورے دو رے گا یو ماں نی گے اوہ ماں شی رے مسلمان نی گے اچھی نی ڈالاو تی می کھاؤں بی ماں مہو دیکھے دیکھے نا یوں آنے گے اوہاں ہو نیری نو جواری ماں مسلمان لی گے اچھی نی ٹکے ٹکے گو سنیے رے مسلمان لی دونے ٹیوے نو چنرو نو بی بٹی باری یاوئی نو ایمنا سنیے رے جواری شید لو تشوٹو جواری ماں سنیے آلیم نیے لاغا تلالوں نی ماں حابیس اتنان تینا مولی موچو نو مولی موچو حابیس اتنان تینا سیاتیو اے لاغا تو میچی رو لیتا ہوں ہاں لیتاؤں نے بلو سالے تو بیوری لیتاؤں نے تو ہاں تو رو پھر توارا بے نو بلو سالے رو سیلالو رو مٹا دو نو ڈائی میں اس یا اری موری سے لگا تلالو ما لیتاؤں نو لیتاؤں سو رو یوگا لوری مبین تو چھو ڈیلو یواری شیرے چنو رو نیما نو موری سب کا سالے تین پیوائیں منا چاہیں تو پیبیو لے یاؤں دیرے نو تو وان تٹھو آتا ہو تو تو پیان شاہ سا دیرے نو یوگا لوری سینے رہا نو چنو پیو رہا بھو یوگا لوری ٹیو تٹھاؤں دی سولائے نو ماں نو لو تاؤں دے سوئے تاؤں تاؤں پھر تو آبی سیاگو اری لگا لاؤں مپی مو اری یوگا لوری ٹیو تٹھاؤں سو بھو رہا ملوئے ہو نو آلوں دینی شاہ لائی تے لینگا چھو یا شیعہ تٹھاؤں نو چنو یانگو لو مو لی یانگو ماں لو ٹیو سائن دی سائن ماں اللو لو انٹیا لینگا رہا پی ملو نو ہو ماں لے رے ماں تنی گو اللو لو ماں گایا چھو یا شیعہ یارا نو جو جواری ہو اٹوی نیاری رے ماں نو الو نیاری امیا جی شی چنو رو گم یوں میسی نے بے تائنو میاو نو تلو گا میسی تیو گو پیو پیا رے دلو دلو اچھی نی رے امیا جی شی رے تو تو یوں نو میو نو یوں نو میو سو رو میو بو نی رے دو گا نو تو یوں یوں ماں ہو دی اچھی نی رے گو نی رے ماں کا امیٹا ماں گو بے وین وین نی را نو چنو رو میو بو گا لو تیو گو تو پیو چی نو تیو تلاو تون تاو نے میتازو سالو یا ملا سو تو پیو میں تلا تون تاو گا ایم تیو تاو زیبو تون تاو کو نے سو بیرو تابی میں اری تون تاو پسنگا نے گا لو اٹوا نے سو را گا نے میو بو گو را ہو یو آری ہو اٹوی نے گا لو رے اٹوا تلا زیبو پھین پھین تو آر لیزا اٹے میں سے نینو میاں کی میاں دا جاؤ سینے رے دورے دکے لو اٹے دورے نو دونے دی بے دروری گو شاہ بیرو چنو رو یہ زکاة تی تون سوے یا اے دی ٹائم نو تک چھکا نو زکات تھو بو اٹو چنو اونا ٹیم جا کے دلو شوئی گوئی اوسا نو شریعت تیارو ما صدقہ ہے امیو اوسا تونگو شی رہے تونگو شی رہے تمیو گا صدقہ گا فرس صدقہ نو فرس صدقہ دی زکات کو پیو رہا زکات تی بدو اپو ما تاؤں شی دوالے اری لو اٹو فرس نو تمیو گا واجب صدقہ واجب صدقہ گا سسو باؤں تونگو شی رہے
تميوغا قرباني قرباني لوتيو قرباني لوبو تاون شيره تو كسيما قرباني لوتي ارا واجب تاون تو تا واجب صدقاء تي تايم صدقاء الفطر اتنی منما پیارے صدقائی فطر نو ارا دیلے واجب صدقہ فطرہ پیجیں نو ڈی ٹائم میں نوٹا واجب تکو گا نو لوٹیو کا تو نظر کو لائٹے گا ایما گا تالی نیم کاؤں شی نیرے تو نیپیاں کاؤں دو آئے گا پسن تتائی لوں میں نمو سوئی نوار گاؤں دو میں نظر کو لائٹے تو کھلی نی کاؤں دو آرے اری چھیں تو اٹوا دی نوار لوگو دی پسن تتائی لوگو واجب شتو آبی لوگو لوا نو نظر کو لائٹے چوبی کو لائٹے ارا گا واجب صدقہ نو دیرو فرض صدقائے واجب صدقائے نڑکو گا نفل صدقہ نفل صدقہ گا رو امتن یو یو ششے میں چنو ما باما یو جدی یو سودھارا ری مشیو سیگو پاو لارے لوجین ٹانجین لارے لو لائٹے ارا نفل بے نو چنو لوجین ٹان نو سو نو کم میسوی گو کھو بیرو سائی ما موے چوی لائٹے ارا لے نفل صدقہ بے کو اینو اینداری گو کھو بی مو چوی لائٹے ارا لے نفل صدقہ بے نو صدقہ سورا جا لو ڈان جے اکو لنگو صدقہ لو کھو نو اما کی چنو روگا تھین جا رے ہاں صدقہ سورا سینداؤ بیرے پسا اری لو مو نو شریعت کا حدیث دی گو چنو لیلا چی تمرو میں جی امیشی رے کو زنی دے کو امیو تمی گو تمی تلو کھونچی را رو ارہ صدقہ بے لوٹیو کو پیوم بی سسنا ارہ صدقہ بے آلو صدقہ نو صدقہ صدقہ سورا صدقہ رے ماں اسی نی کوئے دوار تائی میں کو کسی گانی نو ٹیو کو پیسم مو پیو لائٹا مائے اکون صدقہ بے نو ڈیرو کمپون دے ٹیو کا کوئے ایندو ایندا زنی دے ریگو مو پھو پی رے اے اوے پھو پی رے سابو تاو بوری پی نی دے ڈالے صدقہ بے نو ڈالے صدقہ لے پو جیو مو ٹکو کو ٹو بو پیاتا نیرا بے نو ڈیرو صدقہ ہے اسی تہنی کو آوارے نفل کے واجب کے نو فرض کے نو ڈیرو نو تکھر کا چنرو کو لوٹے صدقہ باہلے لے تیبو لورے نو چنرو چاؤں نی ماسو ہیں تشو میسوی ری شی رے سیجی نواری لا پی رے بھائی نو صدقہ پی رہا رو مانے ہمیں با صدقہ لے می رے نفل اٹوک پہ واجے تو مدیو با صدقہ لے مدیو نو دینیا میں چنرو تیام چنو اونا پیو پیا دلو بو جیسو اٹھا رے نا دکے سا آؤں یہ نوار گاؤں پی میں سیجی گاؤں پی میں دکے آؤں یہ نوارے اری چھے تو بو ما واجب شے تو آبی نو پی بو ارہ واجب صدقہ نو مو کو اکو سی کو ٹھا پاؤ لو نو چاؤں نی پلی ری بدر ساری تو یتیم خانہ ری تو بھی لوڈن پی کن لائٹے نو نو مسوئی نے بے نو شی ما لو میں الو ٹکو آؤں می می پی بازی سورے یو اے جنے تی ٹائم بے نو تو بھی رو لوڈن پی کن لائٹے ارہ دا نفل صدقہ نو دی نکو آ لوڑے دولے کوئے بو لو ادلو تونے دولے الو لکھانے دولے کوئے کوئے پیا پیا تی بو لو اد با چاو نو چنرو فرس صدقہ زکات تی زکات ساٹھائی تے دو گوے بے پیلو یارے لولگا پیلو میں آؤ چنرو تی تی ٹائم میں نو قربانی قربانی کا واجب صدقہ قربانی لے قربانی یت تون یت اٹوی ما زبا لو ما چنرو سالو یارے تتھی دجوے ریو چویلو یارے نو اکیئے ایت تون یت چو بیرو ما اری تاگاں گو زبا لو یے اری تاگاں دگاں نو چنرو تی گوے مشیرو تی ٹائم میں تتھی دجوے ریو چوی گوے مشیرو نو داگا قربانی یے امی تی ٹائم میں صدقائی فطر تو لی لے واجب صدقہ پھٹے اٹوا صدقائی فطر گو لے بے تو سینے گو بے پی آرے نو چند آرے دو پیلو میں آؤ کو ای ماشیر تادمی پیلو میں آؤ تی ٹائم میں چنرو نظر گے صدقہ صدقائی واجب آرے اونا چنو پیو لو یسو ڈارے آؤ میں لو پیرے صدقہ اری صدقہ گا لے تو سینے گو بے چویا نو اری صدقہ گو چند آرے دوری سالو میں آؤ نو اسیم پیرے دوری سالو میں آؤ سکا ساتھ ٹھائی دے تو سنگے ری دالیں صدقہ واجب آگو سالو یا اے صدقہ نافلہ چارو علو موڈو چائتے دو سالو یا رے کولے سالو یا رے کمی تازو لے سالو یا رے تٹھیلے سالو یا رے سنگے دالے سالو یا تا جو چنرو نو ڈیٹائن جا کا لاری ماں للا تکو لوں میں صدقہ تکو لوں میں سوئیں نو کو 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 کھوے چھاتیا میں گا لوں نیرا واجب آلا نا پی لالا نو مسو انہیں کو توہ لوں رے کھا آلیم دبا با گو میں چنو ٹیٹوہ لوں نیرا ارہ گو واجب صدقہ لو پیو ملا نفل صدقہ لو پیو ملا نو اے واجب صدقہ سوئیں کوئے پیکم ہوں دی سین دا اٹو تالین تیتہم شکا نو نفل صدقہ سوئیں نو کوئی پیکا ہوا اللہ سی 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 عملو رو دوڈائیں ساتھوں گے شید وار نو ڈیلو بے نو چنو رو صدقہ مالے نیت لو ات نو پرس صدقاری نے واجب صدقاری ماں نیت لو ات اما بھی زکاة پیرے لوٹیاں نیت پابی پیام قربانی لوٹے لوٹیاں نیت پابی لوگام صدقہ پیتر پیرے لوٹیاں نیت پابی پیام
دي تايم من نظر اتوا صدقاء لو دي اري مالي نيات با مي الله بي كيسا ما نظر كوت حالو اري اتوا نه چنو ميو دي صدقاء پي بار نيات با نا پي لا مارو نيات ملو او ما بي چنو اپن ترا توار مسكين تي او تو دي وي تتاون لو لائي دي اري ما با ما نيات ملو صدقاء اي نا پي لا ما نيات ملو نو نيات سورا گا رو دلاو بي کو با اتوا لو ني ري با کو لو ني ري دا کو کو سيت ته ما يسو تا اي ارا نيات کا لون لو با نو بيرو چنو رو زكاة ٹھو تے اکھا ما نو تسی او ساری رو شی دے ٹائم میں اری پیسی او ساری کو بے زینے دو ملے نو چنو رو کالا پاوزی بو ٹوچھا بیرو زکاة ٹھو گا او ما جی لوٹی او سی ما شوی تسے دا شی اری شوی تسے دا گو تو بے کھے کا وے دھارا لے سرو لنگے رے انی لیزے یہ شوی ججتا چھوٹاں کھے کا وے دھارا نو گا وے رو گا ججتا چھوٹاں میں تسے دا چھوٹاں سو بھی زکاة پیرو میاو تو وے رو گا چھوٹاں نے وے رحمان ہے اگو کالا پاوزی بلاو شی لے شوی ججتا شتیں گوے سو شتیں گوے نے تب بیرو لوا دی تائم میں اکھانی میری نے سوچ گا زکاة تھوں میں سوئیں لے بے نو کو بے روں گا وے لے اری زیا اڈی کا مو ہاں گا نو گا وے روں گا تا تین تم یا نے وے تھا رہا نو تین تم یا بو ماں بے تو بھی زکاة تھوں لائی میں میں آؤ نو کالا پاوزی اری تین تم یا نے کو وے گے رہا میں نے اگو تین تم ڈاؤں ٹاں گوا بھی سوئیں تم ڈاؤں اپو ماں زکاة تھوں گا کالا پاوزی اپو ماں بے زکاة تھوں گا دی تائم میں زکاة تھوں بو اٹوا تنیب جی رے چی رے سورا گا لے سا تھوں میں دو اٹوا بے چی یا نو او ماں چی لوٹے ہو تو گا ہنے تائیں زکاة پی نی جالو نو تو مارو امیاجی مچھان داو تو شیل لاؤ نو شیدو میں سو لے گو تو ہنے تائیں زکاة ٹھو نو تو یہ زکاة ٹھو دے تھا یکا او ماں پی رمضان سنگا یا تائیں تو زکاة ٹھو دے تھا بارو نو علی لو نے تائی تائی سنگا باشر لے رمضان سلیہ ما تو امویا بیرو تو سی ما پسنگا تین تم یا لو شید وارے سو لو شین علی تیر چوبی یو لارے پسنگا زکاة ٹھو یا ملا ٹھو یا باشر لو لے اری ما تنی پیز یا ملو با جاو لے تو دی نی تائیں زکاة ٹھو نی رے تو پھیلو تنی پی رے ما پیو ساوا ما گا اگو ما سا ٹھو میں دو اٹو بے ساوا نو ہا چنو ای نی ٹونگا چیزو میں زو لے گو ٹھو نیرا مانے نو نی تائیں زکاة ٹھو نی رے دو اٹو تیا ما پیونے زکاة ما پی گے نائی بائیں الو چو بی وین آئیں لے اری پسان بو ما زکاة ٹو آما بے تو دی دا نی تائیں زکاة ٹھو نی رے دو تیاو کھٹے اٹو اے دلو لے شی رے تو ما نو تو دی رمضان سنگا یا نی سوئے امیے زکاة ٹھو تے دو نو تو ما پائن سائی مورے امیائی شی نی رے رائی میں سلی یا نی ما امیائی پائن سائی مورے نقصان پھیتو آرے نو اری لو سوئے لے بے اری پائن سائی مورے اٹو ٹھو سے آ ملو رو تو بے نی ما امیے ٹھو نی لے اری نی اے پائن سائی مورے اپو ما بے موٹی رے نو تھا مسئلہ تکو گا نو چنو رو نو شے آری شی رے نو لنگا نو مشیو ڈائی میں شے آشی نو شے آری شی رے شے آری تھے دارے شے آرے نو چنو بھی ماں بیمارو نے بارے نائن جاری ماں سوئے سٹوک شے آری شی رے اری ماں تو ابھی پاؤں دارے نو شے آری تھے دارے ویڈ آرے سوئے لے بیٹی ماں بانیت نے ویڈ آرہ لے تو چھو گا شے آر لو دے سرا گا شے آری وے میں پیان یاؤں میں شے آر یاؤں وے نے تو بسن شانی را الو سوئے نو تو یہ شے آری آلوں گے تنبو پمانا اپو ماں تو سکا ٹھوکا نو اری ماں لے بے تو مچی آؤں گا دی شے آر وے نو پسن دلاؤں نے وے تھا را ارہ گو مچی آؤں لشی تو شے آری ہے پاؤسی ارہ گو چی آ اے مبو تو گا دلو لو تو شے آر تھے دارے نو اری شے آر گو تو گا یاؤں نی وے نی را مہو شے آر یاؤں وے تو لو نی را مہو اری شے آر تھے دارے یارے اچومیا لی گو تو ساتاؤں نی را سوئے نو اری شے آئی تکو لوں اپو ماں تھو سیا ملو بو وینے وینوی اپو ماں بے پوشا ماں زکا تھوا نرکو اچوئے گا نا چنو رو تکھار گا دیلو شیرے اچوئی پی تھا رے ناو لوگو تین تیا چی تھا رے تین نیا چی تھا نو اچوئی پی تھا رے لو دے دیبسان کو ماں مو تو ماں نو دیرو اچوئی یو تھا رے دو نو اچوئی پی تھا رے دو بلو لو کام لے دیبسان رو کو پسان رو مانے کو لٹے ماں مشی ہو تمیا چی تھا نو اری مالے نمیو شیرے اری اچوئی گا تو سی گا یا بو تی جالا نو تی جارے سوئے چنو بالو ملے اری اچوئی اٹو با پی تھا رے اچوئی اٹو با زکاة تو نو نتائیں نتائیں ٹھوک دو آلے ہوا میا دیئے لے ٹھوک دو آلے نو اما چی دلو اچوی دی اچوی گا تو گو پی تھا رہے دامے میں لی جائیں مشی رو نو کو گا تین تیا چی دا رہے ہو لگا لا پیو رہے کھیا تین تیا رہے بارے آلوں چو ما کون دو آبی نو چو پیانو سمیں دائیں میں للو دے رو کھیا میں میں لی نے اے اری لو میں لی جائیں نے نی رہے اچوی اپو مارو سکا ٹھو سیا ملو دائیں میں دلو رو شیر ہو بو پو گو گا کو سیا تین تیا چی دا بھی تو سینے لاؤں نے ما ای تین تیا ہو لا سلائی تے سوئی نو ای تین تیا یو لا رہے اچھیں سینے سا یہ سکا ٹھو گا سینے سا لوں یہ سکا ٹھو گا لیزا اٹھے میں سینی ناو میاں کھے میاں دی ٹائم میں نو چنو رو نو پونزن رکھو گا سبو یہ پونزن نو دا دی مس علالے ٹرو میں میاں می جا رہے نو اچھو میں سوئی ریشی رہے این بائی مشی دے ہو نو این آنی آر
No, ingani ada kacau, ingani zaboh tiada. No, yang umi bawa mana zaboh riga le, sedih sangat ini moto, uzoin ting tiari, tiang ngaziri, allah utain tari sa zaboh tiada. Tiro zaboh tiada juga tua zaboh tempo tu ting tiari tiang ngaziri, ipan sainharo, arah ibu mau zakat tu sialu mala. No, masalah ayat cium esoin, no tu di ting tiari tiang ngaziri, ipan sainai dupe deh tua, zakat tua me ani itha masih. Tu bimele betalna pinashe negati, cene peta biro tungsa mude piuja. No, Hazrat Maulana Khalid Saifullah Rahmani sure, pogu shida di time Mahmudul Fatwa sure, jenshin shida turuga di cete go turu tungsa. Zabone ingani re duga bijara intalo mawe nainu tu zabone ingani ra. No, diro di zabo apomada tu zakat thawa me solution. No, tu goda emadama go be tu twa. No, emadama go tu kake doale. No tu di ho ing bayi damat esain tu naik dari no ing bayi damaga ing way nailu ing bo mani ni dah tu asakat tu siam meluro ho zabo damaga ing bayi mau way nailu zabo tenten bi ni niar diro di zabo di tu ye masih macam lu atte bawa atte lu atte pasan ema padu abi ari itu jauh mulu no di pinashi niaga di lupian biro fatware majire zabo mune patabi ingshin zabo yudhare akhanshin le pizia malu dulu no zabo Pitaare, akan ngalebe, sabon wine patabi pizia malu usu biro tempat. Di time itu sulur di lulungan lude, belulungan le sorong ngamuire. No ngamuire, ngamuire dua tu lebe. No tu ye ngamuire, miji pomale zakat pizia malu, ngakan pomale zakat pizia malu, pe pomatu zakat pia malu. Ari kene masire ngari ye tambu pomatu zakat pia. Tapi abi tu tu kongyong kongwe pisi di ngari pe tu abi. No ari ngari poma zakat pia. Di malam ini cenderung tiang me, no ngamuire dusoye, no ngagu tu wenua akang bau liri we bihara tehara. Agu kene ma ngaga terong terong opsi ni bihira. Tiro bezi potwa amale, lashi kene ma si ni de ayu esai zi potwa. No tu tetiri wenua zi po matwa ya. Di time ini cenderung cecchan payshe ni de ma pungdan hamiusi. Tachoga cemuire batu muira le cem yang we lubu otwa. No cemui le cak kong linga caw ya chenet tebi mui thare cak pausa liri. No ari lo ne cak di cila re, tapi dah gue kong ni file re, kau bi cak chenot tau yang mulai. No ari ni ne pasan share re, tachuga jaro cemui da. No cak yang bu mau tua cak uu kainne uu yang bu tu cemui da. Tiro cak yang bu cemui re tu soi no tu chenet masih re cak di alung ya pemana apoma tu sekat tau ya. No uu yang bu cemui re tu soi no. Jika tu utuh satu perkhidmatan dua re utuh, jepo masa kat tu siam lobo, uapo masa betul sakat tuka. No di time ini cenderu sayung ni, lengan ni, lepan ni re tu, sain ni lepan ni re tu le ma dari sidat. No sayung ye ka, sain ye ka. No kari miaji sidat, sain ma tumbu ka, lingazi, sedih thara re, sain tungkari, sayung tungkari. Ari kari desi uapo masa kat pidiya. Malubu bepo mabe piam le, adi lengan ni tak kulo mal le, lepan ni repasan, lengan matu long tarip isiri apo mabe zakat piam. Di time ni nak kuga, no cenderu sati si le, no sati ga ciri cenderu maniga tembak kedelo, adi sati gu ayang we long ni ramo, adi sati ni cenderu no kumpi siri tau ni ra, no adi lo sayung ni tuato, sayung ye sahu apo mal le zakat tau masih, no di time ni sati apo mal le zakat tau masih. No tu bepo ma tisakan ni shani re pisi tisake wingwe apo ma tu zakat piya me Nau tak tercaka tu ye sayong ma dari si nai ne kong jan si me kong cho si Kong jan si me kong cho si Adi kong jan kong cho apo ma tu zakat piya No daga tu long thare pisi re pye toai No kong jan ni kong cho re Adi tu long thare pisi re apo ma zakat piya No umma di time me chanon umma vye tacho sacho saan si re No sacho saan ma tu ma dalok pisi re miyaji taong thare Achi lo ni le dabong ji No e paisa ri le dabong ji taong thare Diro tu di adi taong thare pisi po ma le be tu zakat thua No di sak chok chenya ni yare wengwe ka dabay Taong thare pisi ya dabay Taong thare pisi apo ma le be tu zakat thua Sabiro, no cenderu umat ke noa muiri itu kan noa akaunlay jauhwe ni ram bahu busulusi, no tua umat ke noa akaunlay jauhwe ni resoye noari ya tambu apa masa katuga, no dalebe cenderu noa kalau utiya zakat kena insyaallah mana pihaja ini ne piopia, no akhir itu kan noa muiri, noa akaunlay jauh ni ramu, noa ni nohye bi no jauh ni resulusi, tu ye ari nohye jauhwe gaya re wingwe apa masa tu zakat tuwa me, noa apa masa, cah apa masa tu zakat pizia malu.
ဒီတိုင်းပဲဒီပစ္စည်းတွေအပေါ်မှာကျွန်တော်တို့ဇကာတ်တွက်တဲ့အခါမှာတွက်ချက်ဆရာမလို့တခုကပါလေကျွန်တော်တို့နေနေတဲ့အိတ်နော်အိတ်ဘလောက်ပဲကောင်းကောင်းအဲ့ဒီအပေါ်မှာဇကာတ်မလို့ဒီတိုင်းပဲလူတယောက်မှာအိမ်၃လေးအိမ်ရှိတယ်အဲ့ဒီအိမ်တွေလည်းပဲသူဘာဖို့အတွက်ဝယ်ထားတာလဲညီဖို့ဝယ်ထားတာနော်အဲ့ဒီမှာလည်းပဲသူဇကာတ်ပေးကြမလို့ဒီတိုင်းပဲလူတယောက်မှာခြံကြီးပဲဆယ်ခြံရှိ
انجيري اتون ساوني بيسيري نو بلاو بيت نموشي دا تي دا دي شي با دي اري ابو ما زكاة بي لو تيو سي ما سي دين دان تان انجي اتي تيا شين لي بي انجي ابو ما زكاة بي زيام لو با جاو لي دا دي تو يه ويبو يه لو اچه افين تو وي تارا تي تاين بي اي تون بيسيري بلاو بيت نموشي دا دي شي ني با دي نو جنرو اري ابو ما زكاة بي زيا ملو اي دي كوب ما دي لو شي دا او ما جي اي ما بيرو نلون شي نو تلون تلون تنبو لي متيو نو تلون وارو كو تون ني دا نو تلون وار دي تاين ابو تارا را با ما لو لي ملو ابو تو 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 اتیتا اپو جی پھر نیرے نو اری لو سوئی لے ارہ گو ما چنو رو گو بے ما ٹوا ما لے صدقائی فطر ما بے ٹھٹوا یا میں زکاة ما ٹھٹوا سیا ملو نو صدقائی فطر جائیں نو ارہ دی گو کوئی پائنسائی موئے اپو پھر نے ٹھٹوا یا زکاة ما چارو اری اپو ری لے اما بھی ڈھان اوئی رے اما لینگا لوں شی رے لورا تلوں گا بے لورا اری لینگا لوں نی لے اپو پی سی زی نے ما ٹھٹوا سیا ملو دی ٹائم میں کاری لینگا دی شی نیرے تلے کو تلے تلے دی دینی دی کاسی ہیں مربیاں کو کاسی رے نو دو بھی میں سیبو بے ہوئے اری کاری اپو مالے زکاة ٹھٹوا سیا ملو تی ٹائم میں چنرو اینے ما شی رے نو این یہ فینی چھاری نو بلاو بیٹا موچی جی فینی چھاری شی شی اری فینی چھاری اپو مالے زکاة چنرو ٹھے بیرو ٹھٹوا سیا ملو ابو تی ٹائم میں ایما نو چنرو سا اوٹی شی رے نو تشو کپنا دا دی فین اپی منو سینا ملی ساک تی فین میں نو سا اوٹی ہوئے تھا رے سا اوگا تین تیا بولاو شی رے آلوں پھبو ہوئے تھا رے یاؤں بو ہوئے تھا رے مہو نو اری رو اری سا اوٹی پو مالے زکاة ٹھو سیا ملو نو تی ٹائم میں ایما شی رے چومیا یرناری اری رے ما شوی ما پاو موی ما پاو نو چومیا سینی نو برمیاری نیلاری اری اپو مالے زکاة ٹھو سیا ملو او تی ما تشو میری رے سیا شوی پیو ما او زکاة ٹھو کاملا نو شوی پیو سورا نو باگو کو پلٹینم گو کھورے لو پیورے نو ارہ ارہ تی ما شوی پیو امان گیرو پلٹینم بو پلٹینم اپو مالے زکاة ٹھو سیا ملو نو شوی ما بے زکاة ٹھو کا اے دو بھی میں چنو رو ڈیلو لو تو گا چومیا یرناری سینی نیلاری برمیاری پلٹینا نیگو ویٹھارا تو ویپو ویٹھارا مہو تو اراری گو ایاں ہوئے لوگو ویٹھارا سوئی نو نو اری لوا اری پیسیری یہ پمانا آلوں یہ پمانا اپو ما تو زکاة تو گا اے مہبو کوئی ما کو ڈیلو بے تین تھارا ویپو بے ویٹھارا اری لو سوئی نو اری اپو ما زکاة ٹھو سیا ملو باؤو انشاءاللہ چنو منہ پھین چاہیں نو زکاة کو بینی آری ماں تون سوئے گویں شی رے زکاة کو بدوری کو پیلو یارے بدوری کو پیلو میاو زکاة پیجیں سکن جتی نے پتہ بیرو سلا بیرو ٹیم بیا دوابا میں اللہ شمیت تکیں چنو رو آلوں کو ٹیم بیا با اچھا لمیا لائنہ نائنہ توفیق چھمیٹو موباتے آمین و آخر تعاون سبحان ربی العال الوحاب اللہم صلی علی سیدنا محمد وعلا آل سیدنا محمد وبارک وسلم ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار اللہم انا نسألک رضاک والجنہ ونعوذ بک من سخطک والنار اللہم انا نسألک العافیہ ودوام العافیہ دارے لوٹیاو کا نو زکاة پی بھی سوئے دادی تاون ٹکو پی رہا نو دیرو نماز لا فتے دوگا نماز پھائیا لو اللہ کو چیزو پیا لو یا ملا اللہ پو ما چنو چیزو امیائی بے چنو تیانگ آجے نو لابی نماز پھائی نیرا پیو لو یا ملا بے یا تی ٹائم میں روزہ تھا رے دوا لے نو اللہ پو ما چنو چیزو شیرے نوزو باللہ چنو تنی گو رو پیو لو یا ملا روزہ تھا رہ رے سو بھی بے یا تی ٹائم میں زکاة پی رے دو لے دی تکے تو بے زکاة پی بھی سیئے داری اپو ما چیزو ری پیا نی لو میں آو نو زکاة دین ننے پبا بی بی اری سیئے داو تنے لو ایمہ کھو کھائیں دار میں آ نو تو گو ایمہ لو اتمیا الو ڈی مائیں تو گو بے فنسا بھی کھو کھائیں بھاپی لو لے تو انہیں ٹائیں زکاة پی نی دار ارہ جاؤں لو کھو کھائیں دار میں آ نو زکاة کا زکاة نو اے للہ صدقہ نفلی پی بھی کھو رہے سے داتم یو بو نو دارو تبائیں دوار نو زکاة کو بہن پیا بھی چیزو کھینلو میں آو دادی لے بے مفشمنی پیا میں کیسا تکو نماز تکے دو روزہ تکے دو بے تی ٹائم میں زکاة پی رہے نیا ماں نو سکھ شن شن لن لین پی آم پیو پیو شن شن نو زکاة پی آلو سکھ ٹی پیان اب سنی تمہیں پی نہیں آرے کوا اری لو پونگا میونے میں بھی آو تی ٹائم میں نو
حديث تو متمر میں اچھی صلی اللہ علیہ وسلم امیشی دارے انت صدق و انت صحیح شحیح نو لوٹیاؤ کا دیلو اچھائی ماں لوجیں اری اچھائی دی اکاؤنو تو یوہے رے اچھائی نگے رے اچھائی تو نائی سوے نائی نے اچھائی اری اچھائی چمائی دی کاؤ نی رے اچھائی اری اچھائی ماں لو رے الو گا الو امو میا سو میں نو دیلو اچھائی ماں لو را نو تواری لے چو دوا بھی اے آری لے لے دوا بھی نو باما دنیا ماں سیدھیں لے کھان لو میا رو باما لے لو لو لے میا نائی نو رے اچھائی ماں ماں ن دلو اچھائی ماں لورا نو تو امتا آکاؤں دیرے نو نکاری لولو یا دیرے نو تو نائن سوے نائن دیرے سیدھے نی کھا نائن دیرے اری اچھائی میوں ماں ماں لورے اری علو دی پولو پولو سواب شیرے تی ٹائم میں نو زکاة کے پی جی ایم مس علاری لے ماں جنو این یکا لے ٹی میں زکاة پی رے کھا ماں نیت لو ات نو نیت مباوے نے زکاة پی لو میاو نیت مباوے پی دھارے پسند کھو گولے نو لوٹیاؤ کا نو زکاة کے نیت مپاوینے تو پی لائٹ نو پی لائٹ زکاة کے نیت مپاوینے تو پی لائٹ دے سلوشیں اری پسانگو زکاة اپنے پیان پیان لو میاو نو دا چنو یہ یکالے پیو پیا کے بولے اے دینیا ماں پونزن ٹکو روشی نو پونزن ٹکو ہے بالے سرو نو تو گا لوٹیاؤ کو پسان پی لائٹ نو نو سے انہیں پیسی ٹکو پی لائٹ نو بانیت ماں بپاو ٹی ڈائیں پی لائٹ نو اراغو تو گا زکاة سہینے ٹھے جینے سوئے ہلو فونسا نو ہلو گو کھو بھی میں اری پسا کھیا تون بھی دعا بھی لا نو تون بھی دعا بھی لا کھمیا نو اسے اری پسیو اتون چھالے بھی لا پسا نی کون دعا بھی لا کون دعا بھی سوئے نو باما لولو میں یارو اے تو مطوع دیو چنو ما اری پسا دائیں شیدی رے سوئے نو مو ارہ زکاة اپنے چنو پیرا نو پیان پیو بھی پیلا اری لو لولو یارے ہلو تون بھی دعای سوئے نو باما لولو میں یارو ہلو مطوع دیو سوئے نو نیت پیان پیان بھی زکاة اپنے پیلو یار نی ٹائم میں نو زکاة پی رہے نیاما کو کورائیں نے پی بلو وکیل کھان لو لے یار اما بھی زنی گا تو یو چاہو وکیل کھان لائی دیں گا زکاة نی بیٹھو پی لائی کوا ارا لے بے یار نو مجھے انہیں یو چاہ گا میم آئی نو نی زکاة کو رو ناٹھو پی میں نی ٹو لائی ٹو بھی اری اوسا ناٹھو اری لو وکیل کو زلے گا ٹھو پی لائی تے تشادو گا ٹھو پی لائی تے می بائی زکاة کو تافیتے دو گا ٹھو پی لائی تے اری لو لے یار نو دیرو زکاة کو لوٹیاو کو بلاو اٹائنٹا پی آملے نو ڈالے بے تادنا پینا شنے گا حدیث توری کو تم تبیرو اکاؤں دوں پونے ٹیم جار نو لوٹیاو کو نو زکاة پی رے کھاما پلاو اٹائنڈا پیا نو دینے پر تبی اکاؤں دوں پونے گا او ماں شی سین دا تیاو کوسی یاولا نو تو کو سیدیں پی لائٹ نو اری لو جی پی لائٹ آو رو پینا شنے گا پیو رے ارام یو رو تیم اکاؤں تیم اکاؤں بھائی لو لے سرو سیدیں یادو آئیں تو سیدیں کو سین دا ملا نو سین دا رے مالے تشو گا نو تی بیرو ملوٹا مکائن دے دے دوری لے میاں جی شیر پیرو تو سے دیں یا رو تو سا میں تاو میں تاو میں پھو میں تلانی باشوے تو آمالے نالانی کون دو آمہ بے اری کوئی تو نگو گرے گا فقیر گا فقیر بے باما ٹھولا ما مہو پیرو اری لو باما مطون دا مسوے ڈٹے دو سوئی نو تو کو ڈلاو بے پی نو تو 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 لو اٹے اٹائم دیتا تو کو نو مسوئی ڈیلو لو لائے تو کو کو گا پسا سنہ تین پی جین ایسا کار نو ڈبرنگ تھے پی لائے نو اری سنہ تے ہوں تو ٹلا رے ماں ختم لو لائے میں توں پیوں بیرو تو کو ڈیلو پیو لائے میں ٹلا تکھا گا سیا تتین لا ہیو لائے نو اری رو ڈی تتین کو تو چھوٹا بھی توں سوئے میں توں سوئے بھی ساتاو میں پی نو لا کوئی نو تتین لا ہیو میں الو پونزانے پی جے ہاں پو بیرو کاؤں نے سو بیرو تادنا پینا شنی ٹیم جار نو ڈبرنگ تھے پی نو کو یہ پی جے گا تو یہ اچو اٹو پی جے مو بے نے تو پیو لو میں آو پسن سے دیں یا ہوا رہے نگو رونگا فقیر باما مشیو سے دیں یا رو ماں تو خوشی یائی بیرو نو پاوکیا ری تو لو میں ناؤزاری لو میں کلپ ٹی تو آمے سلو شے نو کو پی لائی دے پسن اچو مشیو لالے پھر تو آنائیں نو اری لو ری لے مشی یا آو سو بے اکاؤن زوان بالے تو یہ تلا تاما بلو لو اللے اللہ پی لائی تلا تکھا کھو پی لائی تو سکا کو پھیٹھا لائی تنے سا نو اری لو پنگن پی جے یا امٹا ماں گو بے کاؤں اے نو مو سوئی لے ڈیلو لو نو تو ماں اچوئی شی نی رے اچوئی تین تون دے شی رے کھو بھی رو میں اچوئی تین تون دے شی رے یو میں اچوئی سا لائی تی بسا نے نو ارہ کاؤں نے اچوئی سا پی لائی نو اچوئی شی نی رے تو گو اچوئی سا پی لائی چھے اے مندن سواب یا دیرو تو گو اچوئی سا پی لائی بس پی دوائی میں اچوئی کین دوائی کاؤں میں میں بوا نو کھا جائیں میں چاہشی رے چھے نے کاؤں کم مو دو کائیں سات آوٹو اری پونگ دے لے اے مندن کاؤں نو نو پونگ دے تکھو گا اما چھے لوٹی آو تو سین یہ رے نو تو کو موی جی بے میں پیو تو کو اہین نیٹھو بھی لائی دے نو میں سے دیں یو تو آ میں لوگیں تکو سا بھی رو لو
เนาะลงงานลงผู้อยีนี่ทุบไปไล่ได้ไอ้เสยเด้งโตยีนี่บีลงงานนี่ตะคูลงไล่ได้เอ้อะห่าမျိုးก้าวเอ้อะคุณน่ะหลูမျိုးตีตันมิเสยเด้งต้มผู้อยู่ตัวกาสวยเนาะน้องซินยะตูปောက်ตักแกเนี่ยมาต้มไล่อะห่าดะสายตูโกเนเนเนเนจิงขอไปดากาปูพี่รออโจชิไล่ถ้าจ้ะเนาะตาธนะปินาရှင်นี่กะดะลောက်ที่เต็มปะเลยลูกเดียวกูอจ้องแม่บ่ตูมาอจุยเลยไม่ရှိอูเนาะตูมาเนาะ အရင်နေ့လောက်ကိုလည်းလိုတာမဟုတ်သူကို၃ဆွဲဖို့တီးတန့်ကြီးဒါတော့ပတ်စံပေးလိုက်အဲ့ဒီပတ်စံဒီသူ့အတွက်နော်ငကိုတော့ကဖကီဘဝနေအခုနေစာပိုင်ရှင်ဘဝတော့ပြန်ဖြစ်သွားနိုင်တယ်အဲ့ဒီလိုမျိုးကြီးပေးလိုက်တာမတင်တော့ဥမာဖြစ်ကျွန်တော်တို့ဒီလိုရှိတယ်လူတယောက်ကိုစီမှာဇကာလာတောင်းတယ်သူ့ကိုကျွန်တော်ပတ်စံ၅သိန်းပေးလိုက်တယ်၅သိန်းဇကာပေးလိုက်၅သိန်းပေးလိုက်တဲ့အတွက်သူဘာ
nonga zakat sa thai de ko ga nga tain pi lai do tu zakat sa ma thai do sa ma thai do da ku le be chanu ru zakat la taung ne tu ko pyo pya bu lo at no di bak khe ma no myu de ma a mya ji lu ri shi de no zakat ti di tai me pi de de ro tyo chyo sin na chi no tyo tain taniya taw ho ma twan si de 1000 ya ga de di ma tan si de 1000 ho ma tan si de 1000 ho ma tan si de 9000 ho ma tan si de 2000 a ri lo ne tu ramzan 10 ya law tan si bi wa yin tu ma 7 3 9 thain phet twa bi no naw yet ti tu bu lo lo tan si lo ya daw ma le tu ma aswa he be ni sa phet twa bi no tu zakat sa lo ma thai daw bu tu bu lo lo tan si lo ya daw No, ari itu jauh malu. No, ima lavi tansi redu. Sa ima lavi tansi redu rego. No, bahama mati bene. Di tangi alahata pilih ta mati itu. Mati itu. No, dah jauh. No, di lusun iyo cenderu bulu pim le turu di dek. Amane ke? No, syariat ka bahap yo dah le. Kuma, dalau cii chong chong cha ni ramu bu. Sahabu masih, tawu masih, wibu masih. Alat fien ni ramu bu suin. Tua tansi jemu atu utah api be. No hadis ma ameshi bida tu lutiao si ma taung bo lap phyan lai bi Allah tu ko sin yin ta ka baw phwin pi lai tan si jin wa tu twa a phit no twa taung yan jin ko ga tu twa a phit taung yan jin so da dilo lu twa be lou pai ngwe shi de a ri lu manat sa bi nya twa ma te ja au di ni sa bi manat ban twa ma te ja au di lo chano lu dilo lu ri ko zakat pi de ka ma chano pyan twi ji no tu dilo be namzan ta yan ni de ya ni pat taung ni da aku 12 yan ni no tani ko tu nga ain se ain me twa de so ba do nga niya ma twa tan si de so ba do se ye taung bi ni nga dain no shi twa tu naw yet di zakat pyu lo ma ya do no a ra jaung ma do no du ti yak ko di time the break the pay lai chin le be ma tin daw u so bi lo ta na pinya shin ni ga tin pya di lo zakat pay me so yin a kaung song ga no sawat na sa ya si de zakat ti no na myu do du ri ko pay chin no ta myu ga no swi myu ta chin ni ko pay da no ku swi myu ta chin ni ko zakat pay de swi myu ta chin ni de ga sin ye de du ri ko zakat pay de so yin no zakat ke sawat le ya me swi myu ko chi de sawat le ya ကိုညီကောင်မောင်နှမတွေရှိတယ်တချို့လူတွေရှိတယ်ဟိုအဝေးကြီးအဝေးကြီးနေရာတွေမှာသွားပြီးဇကာတ်သုံးနေတယ်အနည်းဆုံးမှရှိတယ်ကိုညီကိုတွေမောင်နှမတွေတူတူမတွေစင်းရဲနေတယ်အဲ့ဒါကိုလှည့်ဖို့မကြည့်တော့အဲ့ဒါမျိုးလည်းမရှိသင့်အနည်းဆုံးလူကနေကိုစပြီးတော့ပေးနော်အဲ့ဒီလိုဇကာတ်ပေးတာနှစ်ဆောင်းနှစ်ဆရာဒီတိုင်းပဲသာသနာကျောင်းတွေမှာသွားပြီးတော့ခလီးတွေရဲ့အတုံးဆွဲအတွက်သာသနာကျောင်းတွေအတွက်ဇကာတ်ပေးတယ်အဲ့ဒါလေးဆောင်းနှစ်ဆနော်တခုကဇကာတ်ကဆောင်းပြမယ်တခုကဒီန်ကိုတစ်ဖက်တစ်လမ်းအကူညီတဲ့ဆောင်းလေးပဲရလိမ့်နော်ဒီတိုင်းပဲကျွန်တော်တို့နော်ဇကာတ်ပေးတဲ့နေရာမှာအခုနပြောပြခဲ့သလိုနော်ကိုယ့်ရဲ့ညီကိုမောင်နှမပူပြီးဥစားပေးနော်ညီကိုမောင်နှမကဇကာတ်မစားထားသူ့ရဲ့တာသမီတွေရှိလိမ့်နော်သူ့ရဲ့ပတ်သက်ကြောင်းတွေရှိလိမ့်မယ်ပူပြီးတော့ဥစားပေးပြီးကျွန်တော်တို့တူတူမတွေပူပြီးတော့ဥစားပေးပြီးတော့ကျွန်တော်တို့ပေးတဲ့နော်ဒီတော့တစ်ခါတစ်ခါဒီလိုလေးရှိတယ်ဥမာအဖြစ်နော်လင်မယား၂ယောက်နော်လင်မယား၂ယောက်မှာမိန်းမတတိယောက်ျားဘာမှမရှိဘူးယောက်ျားကတတိမိန်းမကဘာမှမရှိရင်လည်းပဲနော်ဒီတော့မိန်းမကိုပေးတာမဟုတ်ယောက်ျားကိုတည်တံ့ခေါ်ပြီးပေးတယ်ပေးလို့ရနော်ဥမာအဖြစ်နော်ကိုယ့်ရဲ့ညီကိုမောင်နှမတွေမှာဒီလိုရှိလိမ့်မယ်သူအိမ်အောင်လို့ကြောက်သွားတယ်ဒါပေမဲ့သူ့မိန်းမကချမ်းသာတယ်နော်သူကတော့လက်လုတ်လက်စားဘာမှမရှိဘူးနော်အဲသူ့ကိုကူခေါ်ပြီးပေးလိုက်တယ်ရတယ်နော်သူ့မိမကိုကြည့်ပြီးသူ့ကိုပေးလို့မရတာမျိုးမရှိဘူးတခါတခါဒီလိုလေးရှိတယ်တချို့မိဘနော်သူတို့သားသမီးတွေကတတိတွေဖြစ်နေတာသူတို့တွေစင်စင်ရဲ့ပဲနော်သားသမီးမိဘကိုတိတ်ပြန်ပြီးတော့မကြည့်ဘူးအဲ့လိုမိဘတွေကိုလည်းဇကာတ်ပေးလို့ရနော်သူ့သားသမီးချမ်းသာတာကိုကြည့်ပြီးတော့သူ့ကိုဇကာတ်မပေးပေးလို့မရဘူးဒါမျိုးမရှိဘူးအဲသူဇကာတ်တကယ်စားထိုက်တယ်ဆိုရင်သူ့ကိုလည်းပဲဇကာတ်ပေးလို့ရဒီတိုင်းပဲကိုအိမ်မှာရှိတဲ့အလုသမားတွေကိုဇကာတ်ပေးလို့ရတယ်။နော်ကိုဆိုင်ကရှိတဲ့အလုသမားတွေဇကာတ်စားတိုက်ပေးလို့ရတယ်။ဒါပေမဲ့တခုတော့ကိုဘက်ကစင်ချင်ရမယ်။နော်တခါတခါဒီလိုလူတွေရှိတယ်။နော်တစ်နှစ်လုံး overtime တွေရှိတယ်။တ
تنلو اوبادايو رمزا مزاكاز نبو ميشي لعي ارميا اوبادايو اوبادايو جيتا تبيع مدaga بما مسعي نو تنلو تروق بلوكو بكاينه لتشوفو رشيد يوم مين كونو لو ميتيكو نيغوتنا اقولو لعي بقوى مين رمزا جاي كونو بيمي نو رمزا جاي بيراني دي نيغوتنا اقولو داني بما مسعي نيغوتنا اقولو داي اوبادايو جيجا داتو يا نو دادی چنرو یہ سائنے ہوئیں گے چنے پسانے گا تو گوپی آمار رمضان زکات نے ارہ گو چک چھالو میاو نو ارہ جاؤں رو زکات بی بی اچو امیا ٹھولو لے میاو نو ارہ رو علو دماری گو پی رے یو یو شیشن تن تن پی نو دامی زکات پی را یو یو آ نو ہوا گا نو تنی تائے بونس کا بونس دبائیں پی نو دی ٹائم ہے چنرو نو اتنی ما ایدی بیرے نو تچو نو سینے رے تو کو این لارے تو کو ایتی اپیے تو کو پو پو ششان پی لائی دے ارہ گولے کو گا زکات کے نیت نے پی لائی دے یا نو زکات کے نیت نے پی رے نیا ما کو پکا نیت چی بو بے لو ات لوٹیا کو تو آئی دا زکات پاس ہو بھی پھین پیو سے آروں ملو ہمیں کو مات تانتیا سی دے تو زکات سا ٹھائی لاما سا ٹھائی لا اری لو انی تھا سوئی نو پھین پیو بھی پی دا دبائیں تو آ تی ٹائم میں زکات نے لسان لے پی لو یا نو اما شی لوٹیا کو کھو بھی یو میں ہوں گا نو لسان پی رے نو پسن تتین نہ ساؤں پی رہے نہ تین کو بکا رو زکاة کے نیا ٹا لائٹ تو لے بے زکاة دکے ساتھ آئی تے تو تو پیو مڈی رو اما ڈیلو لولی رے شی رہے کونے نی کو مونو ما اجین تو کو زکاة نو پیو بھی پیئیں بی جارہ تو شت والی میں کو سیا یوگار نو سوئی نے کونے سویمیو مکینی نو تو کو زکاة نو پیو بھی پیئیں سوئی تو شت والی تامے کو لے تینی رہے تو دکے زکاة ساتھ آئی تے تو نو اری لو سوئی تو گو نو بھائی دا چنو لساؤں پیرا نو باما بیان بیزیا منو پیلائی اری زکاة میو پائیں نو دی ٹائم میں نو دیلو لے جنو رو پیلو یا لوٹیو کا چنو سیما پسان لا چھی رے نو لا چھی رے کا چنو ngا دیں لاؤ چھی با نو چنو پیانسا میں نو ٹائم میں تو گو چیرا نے تیا رے تو پیانسا نائم میں انی اٹھا لے مشیو نو پیانسا پو لے تو ما لوے مالے مو ڈکے سنیے رے تو دیرو تو گا کو گا رو تو نو دیلو پی لائی دے میں اے میں تنی تنی پی لائی نو ناو پیاسا نو پیو رو پیو لائی دے نا میں سیدے زکاة کے نیت تھا تھا لائی نو زکاة کے نیت تھا لائی دے سوئی نے تھا لو یار نو تھا لو یار تو جو تو آلائی نو تو تنی پیا مسٹو باما پیا دنام شیو ارہ زکاة پیا تو آبی نو اکی تو تنی پیاسا لارے پسن کائن لارے یو کھین تچھے نو اچھی دارے پسن چنو لا پیرا نو اری رو کو گا زکاة کے نیت اری نو آن لکھے رے سو لوشیں اری پسانگو پیا پیان لوگ آملے چرو نکھو لوئی لو نو تو دی اری چھئی مالے زکاة ساتھائی نیرے تو گو پیئیں پی لائے نو اکی تو گا زکاة سامتھائی تو پی لے دوارے نیتا شی نیرے سوئیں اری پسانگو یو بیرو چھچے ماں بے نو زکاة ساتھائی دے تو دیاو گو پیان بھی پی لائے اری پونگا نیو لے چنو رو لو یا نو ڈالے وے ڈوٹیا کو کونی بو اکاؤنٹ ہم پوندا مو نو تو پسن لا چھی رے کو بکا نیو نی چا مٹھا رو زکات نی ال دو بھی پی لائی دے ڈالی لے ایمڈن کاؤنٹ نے پونسن تکو پھٹ دی ٹائم میں چنو رو نو کھلی کو کھلی سورا دی لو کھلی نا لے نی بھی سو لو شے تو کو زکات پی لو یا ہو نو سو کھلی پیو را مو ہو نو نا لے رے اوما پھ 6 نے 9 نے 10 نے کھلی ایوے کھلی تو کو کوڑائی کو جو یو تالی اٹو پسن نو زکاة نیت نے کو پی لو یا او نو سو کھلی باما نام لے دی رے کھلی سو یینو تو اوٹ تھیں تو کو پی لو یا رے کھلی کو رو ٹائی پی لو میا دی ٹائم میں لوٹیا کو چنو زکاة پی لائی نو پی رو آ رو تو کو سینے دا تھیں بھی پی لائی دا فقیر تھیں بھی زکاة ساتھ آئی دے تو تھیں بھی پی لائی نو نو دو مدرین چاہ رہے دی بھائی زکاة سام اٹھائی گو ارہ سوئیں بلو پھیم نو ارہ سوئیں چنو یہ زکاة کا رو پائیں دو آرے بہما رو پیادنا مشیو دا میں کو پی رو آ رو تی دی جھجا کولے لیلا بھی تھین رو پی لائی نو پی رے گا مسیح مچھیں پی لائیں نو کو زکاة پائیں بو مشیو کو پی رو آتی دی جھجا لیلا بھی رو پھیم نائیں چی شیرو پی لائی دا نو تو ماں تی آرے دی جھائی ماں توٹاؤں لو لے میں آرو تو لے تو بھی سوئے بھی لاؤ بھی سوئیں لے کو زکاة ماں با ماں پیتنا مشیو دی ٹائم میں زکاة کا پسن پی مالے مہو رکھا رکھا پسن پی ان سیندہ تشو کا پسن یادو آئیں پسن گو ترو نو مطوں تینے نیاری مطوں بھی تو آلے دیرو نو زکاة پسنے چنو انجی ری چھو پی رے امڈان کاؤن ہے الو پیلائی لو لے یاد نو زکاة پر کے پسنے پیسی ری ہوئے پی رے امڈان کاؤن نو زکاة کے پسنے ترو یہ تچالو اچھت پیسی ری پیسی پیلائی دے ارالے بے یاد نو دیلو مسئلہ تشو لو ریٹھے نا کوہ زکاة پیلائی دے کسی کا زکاة یونی رے دوسری کا کو بروما پیامی سالوں میں آؤ سالوں میں آؤ سا کوہ تو زکاة پیلائی دے دینے نو تو منہ ہنجائی لی کائن آرہ او ناو زکاة پی رے نو
no belum so nga chi du shi me tu ko nga hin le takwa twa pu no tshu lu de tin na ah ara sa lu ya le ba pyatana ma yi zakat pasan ga ko atwa ta ko zakat ti ko atwa ta haram phit da ko sa lu ma ya da ba me tu lat the yauk twa bi tu ga ko ko sedana shi lu pyan chwi de ara halal phit twa bi no a ri ma ba ma pyatana ma shi u di lo ko ga tu nya ko zakat pe lai de tu wa a ri zakat pasan yu bi tu takhi te yauk ko twa bi ma u ye chwi lu le a ri takhi atwa ba ma pyatana ma shi di tai me zakat ma sikan jet takhu shi de zakat ko mitamlik lawa me sura ga lu tiyauk ko apai pe ya me zakat sura ga no lu tiyauk ko apai lu lat the yauk ko a ye chi de zakat ga no di lo zakat ga no a tin a phwe ri pe lu me ya no chano lo foundation ni prahita ri a tin a phwe ri ko twa bi data zakat pasan kya lo a tin atwa tong lai ma ya no ma ya ba lu ma ya le no da di a phwe a si phit no lu te tu ro ro taung khan ne no chano lo di pasan ko a lin pinya shin ni ko mi bi ro chano lo ba lu poun san ne tong ba me eh a ri lo taung khan yin no ta myo bo no ma so yin le di pasan ko chano si yin da ri si ko yauk aw pe pe ba me a lu tun san taung khan ne taung ki lou me tamlik lou me eh a ri lo so yin no pai ne no di lo myo pe lo ma yauk no di zakat pasan ne khan lo a tin a phwe twa ka we lai pe lo ma yauk a khan we lai pe lo ma yauk khan lo a phwe twa chano lo ain saok pe lai me pe lo ma yauk zakat pe pasan ne mayit ka we lo ma yauk no zakat ke pasan ne no chaung ni saok de pali de saok de a ri ma twa bi thain win tong swe lo ma yauk di lo zakat ka lu ti yauk ke pai sai mu de ko yauk aw pe bu imatan lo at no it a ri lo myo pe ma da zakat a tha myauk ဒီလို zakat ကဲပတ်စံနဲ့ကိုဒီလိုလုပ်လို့ရတယ်ကိုအိမ်ဆောက်လိုက်ဆောက်ပြီးဇကတ်စားထိုက်တဲ့စည်ရန်သားကိုခေါ်ပြီးအိမ်တစ်လုံးလုံးအပြတ်ပေးလိုက်အဲ့ဒါရအဲ့ဒါရနော်အဲ့လိုမလုပ်ဘဲနဲ့တချို့သူတွေရှိတယ်နော် zakat ပတ်စံနဲ့အိမ်ဆောက်လိုက်အိမ်ဆောက်ပြီးတော့သူစည်ရန်သားကိုပါပြောလဲမင်းဒီအိမ်မှနေကွာမင်း၁၀နှစ်နေနော်အဲ့ဒါမျိုးမရအောင်ပေးခြင်းအပြီးပေးလိုက်၁၀နှစ်တွေပါလေမရှိဒီတိုင်းပဲနော်ကျွန်တော်တို့နော်အိမ်တိတ်နော် zakat ပတ်စံဆိုတာကနော်ပတ်စံတစ်ခုတစ်ခုပေးလိုက်ရနော်အဲ့လိုမလုပ်ဘဲနဲ့ကျွန်တော်တို့တခါတခါ ဒီလိုလုပ်တဲ့သူတွေလည်းရှိတယ်နော်အိမ်ငားတယ်အိမ်ငားတဲ့အခါသူ့ကိုပါပြောလဲမင်းတစ်နှစ်စာနော်မင်းအိမ်ငားကပတ်စံငါဇကတ်ထဲကနှုတ်လိုက်အဲ့လိုမဟုတ်နော်အဲ့လိုမလုပ်ရနော်ကိုကလှုပ်ချင်ပြက်ပြက်တတလို့ရော့တာဇကတ်မင်းအိမ်ဇကတ်တရားငါ့ကိုအိမ်ငားကပြန်ပေးနော်အဲ့ဒီလိုရှင်းရှင်းလိုက်နော်ဆိုရင်အဲ့လိုမရှင်းမနဲ့မင်းဒီအိမ်မှာနေနေကွာနော်အိမ်လာကောင်ငါငါဇကတ်ထဲကဖြတ်န
تيتايمي أشوي شيريتو نو أشوي شيريتو كو زكات بيبيرو أشوي سبي لايتي إمتان كاون تابيمي ديبك هما أشوي ريا أميو ساري مياكو نو چنوغو لوتيو مسألة لا ميري ميوريغا سايندا ما تياوكو نو تو ساي ماري نو نونغان جيلو نيري تو تياوكا نو بسي لا يوري لا يوبيرو بسي تين تون ليزي بو يواري بو نو يوابيرو تلا مساو نلا مساو چاو لا مساو أو رمضان ياو ده تو أشوي تاونه نو جنو بس أشوي دلوق بس تين توني زه خيام بيا مه أشوي لاسا با نو بيو رو توجا با بيو ليش رو جنو مسا ناي نو وده ما شاء الله خيام ترو خان دارا به خيام زكاة ثيا جنو نين لاي بياره نو زكاة ثيا جنو بشر لاي شرو دي بيا جنو مس ألا لا ميرس ياره تو جنو زكاة ثيا جنو يا مه أشوي تو ألو نين لاي لو يا لا نو ميره كا جنو جنو تو بيو ره نو أري لوجا تكيه زكاة ساتاي نو تكيه زكاة ساتاي لا توجو خيام تيدي تجا ميجي لاي نو تو بيم بيو بياره زكاة ساتاي لا ما تاي لا رو متيو كاي ما توسيره كاله تين توني يا تان نيره أيها ليه كوندو أما أكما نو كاي ثارا له آيفون يا سيني أو بس يا ره نو أرا سوينا كيان بيو بيا تدامي هيلو كيان دكيه زكاة ساتاي لو نو أري لو ميرو تو فون سابي ميرا بو تيما موليسا كو ميجيرو موليسا كا نو تيدي تشا ميلو بيو ره زكاة بسان سوراله چنوله پايما بيلو يا كيما سكى زكاة ساتاي لا ميجيرو تو أبا بيو لي سورا هو دينغا ساتاي تيره ها بالو ساتاي داله تو بيو بيا ره نا پاين ساي مو آلو پاونا ين نو تين لين غارون تتاون شيرا مانه تايما نا بانغاني چي داره أجوي نا أتو پاونا ين لين تين تتاون لاو شي ني ره أري تو نا زكاة ساتاي داره نو تلو ريلي شيدا تلو تيما بيامي ميزيا شيدا ميز بانغاني چيدا ره اري پسانيه گا ارا نو توي بوا يتيمو تكيني لو تو چيدا را ما موتا نو تتيجا تتي تبجي چين لو باني پسان تا چيدا نو تلو پسان چيدا سيه دا مهو نو پسان چيدا سيه دا مهو فيهد نميو شيدا تميو گا سيه دا گا تو بوا يه امتا تكي موري لو اموري جاو پسان چيدا نو تميو بسان چی را چارو تتھے تو نگو گرے گا تئی ماؤں تاؤنے تئی نے چی بھی چھاندہ بیدہ تو گا ڈبل تتھے پھر چھین لو
ပြီးရနာဖြစ်ချင်းလို့သူဘန်ကနေပြီးတော့ပတ်စံနော်ဥမာဖြစ်နော်လုပ်ငန်းတစ်ခုလုပ်တော့မယ်လုပ်ငန်းတစ်ခုမတည်မယ်အစာအုပ်တစ်ခုစောင့်မယ်ဘန်ကနေသွားပြီးတင်းတထောင်ထုတ်လိုက်တယ်နော်အဲ့ဒီနေ့အဲ့ဒါမျိုးထုတ်တဲ့သူတွေအများကြီးဒုက္ခရောက်နေကြနော်အဲ့ဒီလိုတွေလုပ်တော့တဖြည်းဖြည်းကြာလာတော့ဘန်ကအတူတက်နေတယ်လीနော်ဒီဘက်ကလုပ်ငန်းအစီမပြေတော့ဘန်မာကသူချီးထားတဲ့ပတ်စံနဲ
ما هو بو تو تتيح يشين لو جي داره أجوي نو أري أجوي مش ميوري كو جنرو زكاة ألو لوري كو زكاة بيلو مايا نو تنو دي دائم تشو لوري شي ده وما فيه نو بسيد كو ويلائد نو تنگ آيا تتاونه ويلائد دائم ويلائد آگا أجوي نه ويلائد آ دائم توا أراو پي پي جين پيانسان ني ده او دي بكي ما أرا ني أمياري پولا بي نو كاغو ناني نه ويلو يا رالو إنگو سيني نه ويلو يا رالو كوندو گو بنان ني نه نو أرا ري گا No, Arariga, Tuma, no Daiya, Tuto, Achui Mahoto. Pavinule, Tua, Imdan Kaune, Sizene, Imdan Kaune, Piside, Tonsue, Geno, Tu, no, Ajitjasanina, Tu, Wayne, Rari, Aragu, Achui, Twat, Biro, no Tamalu, Mayaro, no Dilo, Achui, Alu, Achui, Shire, Dure, Tua, no Ari, Achuidia, Turule, Bezakat, Pire, Kama, Dilo, Achui, Murigo, no Queen Machine, no Dichuidi, and Tucha, Vituku, Zaka, Satai, Dule, no Queen Machine, Achui, Sura, Dilo, Achui, Mu, Bawaya, Tibo, no Achati, Chinga Tare, a tweedy, a look a tweedy, so you know, who's a cut to take Kamale, Aradigo, Teno Wame, a look a tweedy, Durigo, Lebe, no tweep, a potion, pisita, a twiga, pubi, miani, Tugo Lebe, Sakat Pilu Yabare. No, did I mean Sakat Badurigo, Pilu Mayabule, no, a pea, a tessa, no, quay, a poe, a tessa, bono, a pea, a me, a poo, a poa, daddy, dada, nani, nana, a sa, Sakat Pilu Mayab. دي دائمي كوية تادمي ني ني او اسا زكاة بيلو مياو نو دي دائمي نو كين پون زني اپيان لان زكاة بيلو مياو نو اراغو نو لنگير نترو چابا بي سياتي يوغا پيو پيا نو لودنيا لميانيا توا بالو لسرو اراغو تو مدير مدير اخا جارو توا زكاة مطوك چين مطوك چين توا بالو لسرو تنه پي بي سولوشن نو تنه پي بي توا نو بالو لسرو تنه پي بي No, Tanip gave it, Tanip Matanga, Tala, Lu, Lausi, Yauja, Babiole, Mima Ying up by saying, Alo, me on the be like, No, to Zakat Shang, you know. You know, Mima, let Tuzi by saying, Muyaula, two tole, Guma Yautali, Tanima Bidu, my Bidu to Lezakat Mato. No, I didn't know that Tuale, not Tanim Mabigan, Tala, Alau, Lu, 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 Sui, Mima, let Yamura, Yauja, Chok by saying, Alo, Shimp, Yan, Dwe, like, I didn't know that a pian, let Tanipo, Tala, Chuchu, Vilwerala, Tanima Zakat Mato, Zakatu, Arilu Shang. No, the Mahotan region of Pyokia, the Mahot, no Suluraga, a little lazar, no, a little lazarari, the Shuri, a little lazar, lazar, with Zakato, no, a little mule, Luma, Lulu Mayo, Mima Yalcha, a piano, Lezakat Pilu Mayo, the dimension of who Kekasu in a Kuchu on Zakat Pilu Mayo, Kafirku Zakat Pilu Mayo, the dimension Sahibin Nisa, Lita Konatang, Nara, Pasa, a Pushan Shiretu, Zatu Zakat Pilu Mayo, the dimension, no, a Yue Mayo, Dire, Kali. Dahime tu api ga tati tu api ga zakat sam matai de dusun ini kaligus zakat biru mayau. No kaligus zakat biru sura dajia me tu api ayu mayau biru kaliya arajia tu api sini dasu tu ba biru ya tu api ga pasan sihir du tu api ga zakat masat tai de dusun api ye amik ti kalig atwa lebe no tayau te. Iro maldar ka chota bacaan no pasan sihir du ye ayu mayau biru kalig tu gulebe biru mayau. Di time me Banu Hashim look for it. Tamaramia Chi Salalau Alay Samge Kandan. Ari Rema Kandan Nam Yushire. Hadat Ali Razi Allah Tala Nu Takiani Sinda Kere Tazi Miza. Hadat Abbas Ke Tazi Miza. Hadat Jafar Takiya Tazi Miza. Hadat Akil Ke Tazi Miza. Hadat Haris bin Abdul Muttalib Ke Tazi Miza. Ari Kandan Ji Nagu Gule Zakat Pilu Mayao. No, Banu Hashim look yo in no Kandan Takuro Chandire. Abu Lahab Ke Kandan. تو بھی میں ابو لہب کے کھندن برو تادنا پینا شینے گا ٹھومیٹے اسیں تاما مٹھے ڈاو باجاو لے تو کو رائیں لے ایمہ شیمو تو کو رائیں لے ٹمرمیا چی گو ٹوکا پی گے ابو لہب لے بنو حاشم نو بنو حاشم بے تا بھی میں بنو حاشم لے ما تی کھندن ناکو کو زکاة پی ٹمرمیا چی امٹنٹ یا میاں تا اکے یوی دا بنو حاشم کو زکاة پی لو یارے سلو شے نو ٹمرمیا چی سے اللہ سمگے کھگانی دینے دی آلوں زکاة سو بدو بے تو پی Teru bebi ma wahana ngaru teman doye kandan jenis sini dari ni nak wali. Alu teman doye cia mu be uzah bebi bebi ma wo. Tapi teman doye cia no zakat swadka ngalewe mayu ngakandan le mayu ya. No tapi teman doye
جيه خاندان سيئي نيلة تروغو زكاة بيغوين مشي دي نايمي نو كافر كافر تيوغو زكاة بيلو ميا نو اماجي تو مسلمان سورا تيجا بياتاري اتاو داشي بولوري زكاة بيلو نياما نو تشوشي دا فاروائي غاروائي نو دي نايم سوئي نو كافر لو نيويرو رمزان لاما پوا ساونا ايتي ارام يو سوئي نو چنورو تيجا ليلا بولو اتي نو كافر گو زكاة بيبائي گوين مشي دي نايمي چنورو نو يوني ده تو تيو قولي زكاة بيلو مياو نو اما شي يوني ده تو قولي زكاة بيلو مياو دي تايمي باما نامالي دي ده خلي قولي زكاة بيلو مياو اي ترو قو زكاة بيجي نسوي نو تقوى بالي يوني ده تو قولي تو بدو سيما ساتاو نيلي نو اي تو يو چوي موي ني ده تو قو توا بيرو زكاة بيين بيلي نو مو سوي لن نو قوندان تقو لو لأي چنو سيندا تيو قو خوبي زكاة بيلي نو بي مي علي سيندا او بيو مي سانانه مي تو قو نا بيري ريا تاوا تو بيان خوي بيلي نو اري لو قوندان بيو نه بيين بي نو مو سوي لن بي نو چنو رو دي سي خلينغي باما نام لي ديو داما دي خلينغي او بي جن توي او تين دو قو توا بيرو بي يا ديرو باما نام لي دي ري دو خلينغي دي يوني ري دو ري ترو قو لي زكاة بيلو ميا نو نو تشكا چنو اغنا تيم بيا زكاة کا ملکیت پھکا مي نو لوٹیاو کو نوٹیاو کا اپائن پیلائی دا پھکا نو ديرو چنو رو ديرو لے بے چنو رو لولو ميا زكاة پسانے چھتا بھی سینداری کو خوبی دعوت چوئی رے ارا لولو ميا بچاو لے دادی اپائن پیرا مہو نو اپائن پیرا مہو دادی کو ایما لالو کو گا ایکھان چوئی موئی رے تبو اے کو چوئی جن تکھوڑو لولو یا رے زكاة پسانے چھا چھبی اری تھمی ہیں گو نو ترو گو بولی نے ٹھو نو مسوئی لے بگانے یوڈا میں حصہ میں حصہ میں حصہ کو گا ایشن ترو گا اے دے پوندہ میو مہو بینے نو اری لو اپی پی نو دا میں پسی دا میں تھمی دا میں تھمی میں تھمی اے اری لو پوندہ میو پی میں سوئی پی لو یارے اری لو مہو بینے نو کو گا ایما چھبی رو ترو گو اے دے پوندہ میو اے کھانے داوت لو دے پوندہ میو مپی یا ارہ چارو پسی دکھو گ تُو تُو يه حق تُو گو اپائن پی نیرا نو دیرو اری لو پونگ دام یو پی یا دیرو امیاد تُو نا تُو نے نیاری نو لینی تراری چاؤنی نو اری لو گناری ما زکاة تُو نو میاو امیاد بائن میاو زکاة کا زکاة کا تیو پائن گو بے پیلو یارے امیاد بائن نیاری ما زکاة پس انو ما تُو سوئے گوئے مشیو نو دیرو چنو رو دنیا ما نو مسئلہ تکوشی رہ داسو امیاد بائن سرو امیاد بائن نیاری ما زکاة نو بیوئے نو مشیو دو بی میں پونگنان تکو ابالے مدرس آریو زکاة پیرے مولی چاہو نیگو زکاة پیرے نو اری بی ماں کو چنو رو بلو پی آملے نو اللہ رو مسئلہ ننے لی شیرے نو دینی پیوئی نو ننے چاہ دو آلی میں اشاء اللہ اللہ کو چنو نفع اچھے ٹوئی ٹیم جا باجو لے سویں چنو رو یہ پی کے موری لے شیر نیرے نو ڈیوکھے مالے چنو رو سی مالا بیرو چنہ کودے چاؤنی لے شی جام آوے نو اری مالے وے چنو رو کوپا کالے تی ڈھایا نو گا زکاة پونزانی کو بلو پونزانے تون سوئے رے سوئے پائنے نو تادنا چاؤنی کو پیرا امتن سوات پیارا مانے تو پی میں تادنا چاؤنی بکالے مان کہنے پونزانی نے تون سوئے بولو اٹ نو ارا لیری کو چنو اری مسئلہ کو منہ پیان چاہیں اچھے ٹوئے تیم پیادو آبا میں اللہ شمیت تکیں چنو رو آلوں کو تیم پیابا اچھا لمیا لائنہ لائنے توفیق چھمی ٹوں ہوگا سبحان ربي الأعلى الوهاب اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك العافية ودوام العافية والشكر على العافية اللهم إنا نسألك من خير ما سألك منه عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذك منه عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم وأنت المستعان وعليك البلاغ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم ارحمنا بترك المعاصي ولا تشكنا بمعصيتك اللهم إنك عفو تحب العفو فاعف عنا سبحان ربك رب العزة عما يصفون والسلام